نتخلو زخل هياو زخونا እግዚአብሔር بزلو معلت كأجلجلنا نسألي كبرنا أملاخ نسخاب منفسكا أجلجلنا نبرو እግዚአብሔር ገለ ከም ጨንቆ ኢድሰብ አይተገልግሎነ መንፈስ ይውዝግልገል እግዚአብሔር ናዓኻ ደለ መጻ አለኹ መንፈስካ አገልግለኒ ንበሎ እግዚአብሔር ከገልግለካ ጥዑም ይኽብርና አምላኽ ምክንያቱ ንሱ ሁሉ ይፈልጥ ናይ ውሽጢ ይርዳ ንልብኻ ይዛረቦ ይፍውሰካ يتسنانعك يبرتعك يتنسعك سكين እግዚአብሔር ንስኻ አገልግለኒ ንበሎ ክብርና አምላኽ እግዚአብሔር ዝደለየ ክጥቀም ይኽእል እግዚአብሔር አማከልና በመንፈስ ክብርና አምላኽ እግዚአብሔር አሎ ነቶም ዝደልይዎ ይርከበሎም ክብርና አምላኽ ንድለዮ نتا تدليو تصمو نفسي እግዚአብሔር ይርከበላይ ወእግዚአብሔር ናኻ እንደል ያለው ዝኻዓቢኻ ኩሉ ትኽእል አምላኽኻ ኣብ ቅድሜኻ ኣለና ናኻ እንደል ያለውና እግዚአብሔር መንፈስካ ማከልና ክትሰርሕ እንደል ያለውና ንልብና ክትዛረቦ እንደል ያለውና ንውሽጥና እግዚአብሔር ክትዛረቦ እንደል ያለውና እስኪ ንልበይ ተዛረቦ ንበሎ ክብርና አምላኽ ንልቢ ዘቕንዕ እግዚአብሔር ብዙሓት ናይ ዘረባ ክእለት ዘለዎም ሰባት ኣለው ብዙሕ ጥበብ ዘለዎም ኣለው ብዙሕ ፍልጠት ዘለዎም ኣለው ንልቢ ግን ሓንቲ ክገብሮ ይክእሉን እዮም እግዚአብሔር ግን ንልቢ የቕንዖ ንልቢ ይዛረቦ ንልቢ ይፍውሶ ንልቢ የጸናንዖ وእግዚአብሔር ንልብና ንስኻ ተዛረቦ ኩሉ ትኽእልኻ እግዚአብሔር በሰዓት ዚ ኣብዚ ቦታ ዚ ተረኺብና ኣለና ንስምካ ንጽዋዕ ኣለና ብሽም ኢየሱስ ንልብና ተዛረቦ حقي بطماتنا نابت كله زغل እግዚአብሔር ይኹን በረከትን ተስፋን ምጽንና ምንጭ ካብት ሁሉ ዝغل እግዚአብሔር አይንትና ካብ ሰባት ታልዕልና ናብት ሁሉ ዝغل እግዚአብሔር ንጠምት እግዚአብሔር አማከልና እግዚአብሔር ክበጽሐና ፍቃዱ ወእግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ እንጸልያለና አይንትና ናባኻን ጥምታ አለዋ እግዚአብሔር አቦ ረድኤትና ካባኻይን እግዚአብሔር አምላኽ ረድኤት ካባኻዩ እግዚአብሔር አቦ ፍጹም ምጽናዕ ካባኻዩ እግዚአብሔር ይርዳና ይክብርና አምላኽ ነፍስ ወከፍና ይፈልጠና ይርዳና ከምታ ዘለና ያውና በእግዚአብሔር ንቅረብ መጽየለሁና በኻን ቦሎ ክብርና አምላኽ ነቶም ናብኡ ዝመጹ ንወጻይ ዘይድርቢ አምላኽ ይዘለና ሃሌሉያ ንሱ ዓብዩ ቅዱስ ኩሉ ዝኽእል አምላኽ ግን ምሳና ሕብረት ገብር ፈትይሎ ክብርና አምላኽ ለዚህ ዕድል ዝንጠቀመሉ ክብርና አምላኽ ወእግዚአብሔር ናባኻ መጽየለሁ ንስኻ ተዛረበኒ እግዚአብሔር ክዛረበካ ጥዑም እግዚአብሔር ክዛረበካ ከሎ ይፍውሰካ ክብርና አምላኽ የጸናንዓካ ክብርና አምላኽ የበርታዓካ ይፍውሰካ የተንሳአካ ወእግዚአብሔር ለዚህ ጉባኤ እስኻ ተዛረቦ
نلبوك نفس وكفنا نسخة تزارب እግዚአብሔር መንፈስ ካዳስ ናባሃን ጥምታሉና እግዚአብሔር አምላክ በእምነት ናባኻ እግዚአብሔር ናባኻ ነው ያለውና እግዚአብሔር ናውያትና እግዚአብሔር ሸለላይ ትብሎን ይኸሞና ናባኻ ነው ያለውና እግዚአብሔር ልበይን ልብ ሕዋቴን ንስኻ ትፈልጦ ኣብ ውሽጢ ልብና ዘሎ ንስኻ ትርዳኢኻ እግዚአብሔር ንልብ ነፍሲ ወከፍና ተዛረብ ንልብ ነፍሲ ወከፍና ፈውስ مقنع زدليو أقنعيو እግዚአብሔር አባዬ برتع زدليو أبرتعيو እግዚአብሔር متصنع زدليو أصنعيو እግዚአብሔር ቃልካ ሕያዊው ከምቲ ንስኻ ዝበልካ ከምኡ ከም ዝኸውን ኣሚና ኣለኹ እግዚአብሔር መንፈስካ ንልብ ነፍሲ ወከፍ ተዛረብ በእምነት ናባኻ መጽና ኣለውና እግዚአብሔር ዓይንትና ናባኻ ይጥምታለዋ እግዚአብሔር ረድኤት ሰብ ኮንቲዩ እግዚአብሔር ንስኻ ግን ፍጡን ረድኤት ኢኻ እሞ እግዚአብሔር ምስ ሕዋተይ ኮይነ ናባኻ ንጥምት ኣለውና እግዚአብሔር ንስኻ ክድሰና ይጽልይ ኣለኹ ኣባዬ كنابتي جمارن دمدامن من الناس هنا كل زغل أملاك تمت عيتنا نبغان العلالنا رديتنا خبها يكسابير رديتنا خبها يكسابير رديتنا خبها يكسابير رديت ندل يالونا يكسابير زي امنت جنا ناملاخ كسمرو ايكالني تينا باملاخ كمتز دلي نسو كم زلون نتمز دلي وعسبي كم زهبون كامن يقبوي سكي بامنت نابي اكزابير نقوي كبرنا املاخ رديت ندلي علينا نقوله رديت دلينا انا متسننا دلينا متسنا فوسي دلينا متسنا اكزابير الله اما اكلنا اكزابير الله اما اكلنا وكسيابير بيسوس كريستوس ابن حزبها داسسو داسسنا كسيابير أباي بصحنا كسيابير أملاخي أما كلنا لغا مو كسيابير تقلت سألنا كم تنسخات دليو كمو يخون كسيابير أبو نكرات كله نفقات كا يمتسان بلالونا دليتنا كله نفقات كا يمتسان بلالونا كسيابير بس فقط كام السم معي يخونلنا كنتو تعرن دخامن كبيوتنا العلو كسيابير أبا كم نقوله وكسيابير بس فقط كام السم معي يخونلنا نقوله أبتي فقط أملاخ أبو حرنة الله أبتي فقط أملاخ أبو سلام الله أبتي فقط أملاخ أبو متصنع الله وكسيابير بس فقط كام السم معي يكون لنا فقط كام تاو يكون لنا
قالك يا موكس يا بير أبو قالك تزاربنا بلا خوني موكس يا بير قالك تزاربنا تخباب كاز وتسك قال كم تنسى زبلك يقوم يزغون إكسيابير زبولو قال كم يزغون يخون مسملا يخون إكسيابير قالك تزاربنا بياو منفسك قالك تزاربنا أقلقلتنا كله بمنفسك يقول بحيل منفسك أقلقلنا قلاتنا إكسيابير بزلوم علتك نقلقل استمدبنا بحيل منفسك دقفنا إكسيابير كبغاز خونا خنزارب ردانا إكسيابير أبو بحيل منفسك أقلقلنا إكسيابير أبو نتوم ززمرو إكسيابير منفسك ردايا نتوم قال حيزوم سمتسو نسخاب منفسك ردا نتوم نسمع بمنفسك ردانا لبنا دالو إكسيابير أبو لبنا دالو إكسيابير كم تعال معتي مدري ميت كعبة تفري لبنفسه كفنا الدالو كله كابون بون نوني مو سكين إكسابير نبولو بكا نلبيا الدالو نبولو لومي كاب إكسابير قال نتسبب كبرنا عملاخي إكسابير أموني نتانا أوتمت نتا كابو قال تدلي إكسابير حفراني إكسابير محرتك بزحنا يمونا مسكنك كالونا كم قال كيا خامونا مسكنك كالونا سلام محرتك إكسابير سبكان تسوع لنا مونا مسكنك كالونا بمحرتك دقت خفيت لنا يمونا مسكنك كالونا بمحرتك نمكحلونا حدا نقرك نقركم إكسابير محر أملاخي نايت مال حاتيات يذكرني نسون حاتياتنا أمرسع بحر يدربيو مريسو يذكروني بحاتياتنا هنكسس يقباني بتبعات ناوبنا قريبنا النغو أبكر ميخا فوسن نترح نقول له كبرنا أملاخي أتصنعنا عني نقول له كبرنا أملاخي دلتكم زبلة بصلوت لمانو مثل ناي مسكنا أب أملاخي فلت أمبر بقلبكوا أجتشنو سكت دلتنا ننقرو كبرنا أملاخي أبي وتنا زقود لنا نقر ننقرو زيدان الله ونقول له كبرنا أملاخي إكسابير بمنفسه أما أكلناي كلكم جانكو يتسبع تقلقلونيا رديتو دما فتوني وإكسابير أبو يتسلي الله بزلو معلت نفسه كفنا قدولنا ختم اللي يتسلي الله تصور زغوننا إكسابير سخاخت العلو تسلي الله أما كلنا متصنع كون تسلي الله أما كلنا السلام كون تسلي الله آمين استبلاش وزبله كله استخاخل تسلي الله آمين إكسابير بيسوس كريستوس بزلو معلت بقال كاخت زاربنا نتسلي الله نلبنا بسكفنا خت زارب تسلي الله إكسابير موصاناس بعوض كون تسلي الله بمسكنا كون تسلي الله إكسابير كابتن إحنا نحاسبه إن لمنو انبزع عزيز كاسرنا يتقبر أملاخي خامو يمسكنك الله استرفك يزي كلنا عقا حليفة بالله بش متفكروا ودخا يسوس سم آمين هاليلويا ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ንግዚአብሔር ሓቢርና ኸነምልኾ ኢና ሃሌሉያ ካብ ቃል ኣምላኽ ካብ በልኩሜ ካብ ሉቃስ ምዕራፍ 10 ሃሌሉያ ኣብ 21 እንታይ ኢሉ በታ ጊዜት ኢየሱስ ብመንፈስ ቅዱስ ተሓጎሰ በለውን أبوي قويتا سماين مدرن نزي كاب بالهتات كاب لبامات سلز حب أخايو نهزانات كا سلز جلز كايو وأبوي سمرت كا
ኣብ ቅድሚኻ ከምዚ ስለ ዝኾነ ኣመስግነካ ኣለኹ ኢሉ ሃሌሉያ እተቃል እንድሕር ርኢናዮ ካብ ምዕራፍ 9 ሉቃስ እንተርኢናዮ ነቶም 12 ጸዊዑ ኣብ ልዕሊ ኩሎም ኣጋንንቲ ሕሙማትን ክሕውዩ ስልጣን ሃቦም ይብል ኣብ ምዕራፍ 10 እንድሕር ርኢና ድማ ከምኡ በብኽልተ እንዳገበረ ምዕራፍ 10 ፍቕዲ 1 ድሕሪ እዚ ጎይታ ድማ ካልኦት 70 ሰርዐ በብኽልተ ገይሩ ከዓ ናብቲ ንሱ ዝሰዶ ኩሉ ከተማን ስፍራን ቀቅድሚ ይልኣኹም እዚኦም 70 እንታይ ኮይኑ እቲ ታሪኽ እንድሕር ርኢናዮ ኩሉ ኣጋንንቲ ተኣዚዞም ወፂኦምሎም ሕሙማት ድማ ሕውዮም ተሓጒሶም ኣብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንዳተሓጎሱ መፅኦም ሃሌሉያ ሽዑ እንታይ ኢልዎም ጎይታ እነሆ ተመንን ዕንቅሪብትን ኩሉ ሓይሊ ጸላኣን ክትረግጹ ስልጣን ሂበኩም ኣለኹ ዝጎዳእኩም ከዓ የልቦን ሃሌሉያ ግና ክስምኩም ኣብ ሰማይ ስለተጻሕፈ ዳ እዚኹም ተሓጎሱ እምበር መናፍስቲ ስለ እተመልኩልኩም በዚ እንታይ ኣይትተሓጎሱ ኢልዎም ሃሌሉያ አሜን ዓብ ምስጢር እዩ ኣዝዩ ዓብ ምስጢር እዩ ኣብዚ ጎይታ ተዛሪቦም ሃሌሉያ ስለቲ ዝኾነልኩም ነገር ኣጋንንቲ ስለዝተኣዘዝኩም ኣይኮነን እቲ ናትኩም ሓጎስ ሃሌሉያ ትናትኩም ሓጎስ ስምኩም ኣብ ምንታይ ኣብ ሰማይ ስለዝተጻሕፈ ሃሌሉያ አሜን ሽዑ እዩ ኣብኡ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብመንፈስ ቅዱስ እንታይ ኮነ ዝብል ተሓጎሰ ይብል ሃሌሉያ ተሓጎሰ ኣይናይ ሕጉስዎ እቲ ምስጢር ንዓና ስለዝተገልጸልና አሜን እቲ ናይ ሰማይ ምስጢር ሃሌሉያ አሜን እቲ ናይ ውልድነት ምስጢር ንዓና ስለዝኾለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዚ ተሓጉሶ ሃሌሉያ በመንፈስ ድማ ሃሌሉያ ውሽጡ ተሓጉሱ ሃሌሉያ አሜን ስለዚህ እቲ ክብለኩም ዝደለኹ ነገር እንታይ እዩ ኣብዛ ምድሪ ነገራት ስለዝኾነልና ገላ ኣይኮነን ትናህና ሓጎስ አሜን ናህና ሓጎስ ምንጩ ካብ ምንታይ እዩ ካብቲ ሰማያዊ ህይወት ተቐበልናዮ እዩ አሜን ሰማያዊ ህይወት አለን ንበሎ ሃሌሉያ አቦ ውሉድ ይልኒዩ በሎ ሃሌሉያ አሜን በዚ ባህ ይበልኩም አሜን ስምኩም ኣብ ሰማይ ስለዝተጻሕፈ ሕዋቴ ምንጭ ሓጎስኩም ኩሉ እዚኡ ክኸውን ዘለዎ ሃሌሉያ ሓቢርና ንእግዚአብሔር ተሲእና ከነምልኾ ኢና አሜን ባህ ይልና ሃሌሉያ ምንጭ ሓጎሰይ ንስኻ ኢኻ ምንጭ ሰላመይ ንስኻ ኢኻ ምንጭ ዕረፍተይ ንስኻ ኢኻ ሃሌሉያ بسماوي تصوع خلنا أملا هللويا
وحدش
بحدش علينا نمعته يتنسعني تخبروا بحدش بارخوا عيني ما يعطي بارخوا ويبدأني أو حزوا بنتي مستي كوينو أملاكناتي بارخوا عيني ما يعطي بارخوا ويبدأني أو حزوا بنتي مستي كوينو أملاكناتي أغمز غنني مخنيك يوم بالي مسؤول حسيسوني تسني نوشتي حاجو سيمانيو كلبات وعسيسو حبيبني بتستعي حيلو أغمز غنني مخنيك يوم بالي مسؤول حسيسوني تسني نوشتي حاجو سيمانيو كلبات وعسيسو حبيبني بتستعي حيلو أغمز غنني مخنيك يوم بالي مسؤول حسيسوني تسني نوشتي حاجو سيمانيو كلبات وعسيسو حبيبني بتستعي حيلو بحدش كبرينا نمعته يتقبني بتريتو بحدش بحدش حيلينا نمعته يتنسعني بمحرته بحدش صحينا نمعته ينبرني بلوحته
ሰማያዊ አሜን ሃሌሉያ እስከ አውጅዎ በረከተይ ሰማያዊ ይበሉ ሃሌሉያ አሜን ምስክርነት ስለዛሃንጽ ሓጻር ክነገረኩም ያ ሃሌሉያ እዚኣ መዝሙር እዚኣ ክትዋሃበና ኸላ ሃሌሉያ ንስራሕ ክኸይድ ከለኹ ወጋሕታ እንዴ ዝኸይድ ሰዓት 3:40 ይብጋስ ማለት እዩ እንዳኸድኩ ከለኹ አእምሮይ በብዙሕ ቻሌንጅ ተታሒዙ ነይሩ በቃ አንጊካ ተኸይድ እሞ ለሓንቲ ነገር ለውጥ ዘይብሉ ህይወት ገለ እንዳበልኩ ኣብ ክንዲ አንጊሄ ንኣምላኽ እንዳመስገንኩ ክንዲ ዝትስእ ሓሳባተይ بخم توحيد أخيد هاليلويا شعوم ده حسب كله قويتا بركتي كم زخانة زبرهان زباره الله آمين بحق يزبلكم كم شو حقوس تحقوي سيف اللدني انت قرام روم كي تبكيسة سرح بملؤكن تحقوي سيف وديه بقى باهي لني آمين سقيل زمران يرشعو بركتي سماياويو بركتي أيكونن مدراوي بركتي أي ودائيو بركتي منجو يسوسيو كونتات زي حزو نقرات زي عاكتو عوشت أي زنبرو منفس قدوس الله فالفالي عين ماي كاوش تيزو حزن من كله طبو هيوتي زرسرس بحدش كبري لأن معلتو يسقبني بترقيتو بحدش كبري لأن معلتو يسقبني بتريد أملاخ تقابون إنه معلتو آمين نسي بركتكم آمين حواتي سي بركتنا آمين نسي بركتكم هاليلويا زي ودع بركت آمين كل جزء فالفالي زغوانا ناي منفس قدوس بركت توحيبنا له آمين هاليلويا كاب كبدنا رباطات ماي حوات كوحس حواتي إذا تمدي بالنايو آمين هاليلويا سي جناني جزء أبير كنام لخوينا هاليلويا هاليلويا علوني مسكانا علوني حللتا علوني شبشبا نازل مرويتا علوني مسكانا
شبشبة لإግዚአብሔር አሜን ሃሌሉያ እስከ በሽብሸባ አሸብሽቡ ለእግዚአብሔር ተዋጤ ሃሌሉያ ይግብኦ ስለዝሆነ አሎኒ ምስጋና አሎኒ እልልታ አሎኒ ሽብሸባ ለዝኽብር ጎይታ አሎኒ ምስጋና አሎኒ እልልታ አሎኒ ሽብሸባ አሎኒ ምስጋና አሎኒ እልልታ አሎኒ ሽብሸባ አሎኒ ምስጋና አሎኒ እልልታ አሎኒ ሽብሸባ ለዝኽብር ጎይታ ተኸቢርካለ ባይተይሉካ ንበያቂሩ ክዝምረልካ ተኸቢርካለ ባይተይሉካ ንበያቂሩ ክዝምረልካ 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 ንበያቂሩ ክዝምረልካ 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 ንበያቂሩ ክዝምረልካ ተኸቢርካለ ባይተይሉካ ንበያቂሩ ክዝምረልካ ተኸቢርካለ ባይተይሉካ ንበያቂሩ ክዝምረልካ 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 ንበያቂሩ ክዝምረልካ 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 ንበያቂሩ ክዝምረልካ ክዕልልልካ ክዕልልልካ ንበያቂሩ ክዕልልልካ ከሸብሽበልካ ከሸብሽበልካ ንበያቂሩ ከሸብሽበልካ ባይተይሉካ ንበያቂሩ ክዝምረልካ ተኸቢርካለ ባይተይሉካ ንበያቂሩ ክዝምረልካ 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 ንበያቂሩ ክዝምረልካ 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 ንበያቂሩ ክዝምረልካ نبعاتي سدرزو يسوس يخبرني يسوس يخبرني على خوحي زمتي على وفقني على وفقني نبعاتي سدرزو يسوس يخبرني يسوس يخبرني على خوحي زمتي على وفقني على وفقني نبعاتي سدرزو يسوس يخبرني شبشبة شبشبة حي زمتي أنا وفقيني أنا وفقيني نبعاتي سدرزو يسوس يخبرني يسوس يخبرني تمسكني زولكا نقاقيمي نقاقيمي تمسكني زولكا نقاقيمي نقاقيمي تبارخي زولكا نقاقيمي نقاقيمي تبارخي زولكا نقاقيمي نعلمني زولكا نقاقيمي نقاقيمي نعلمني زولكا عند خوحي زمتي أنا وفقيني أنا وفقيني نبعاتي سدرزو يسوس يخبرني يسوس يخبرني شبشبة حي زمتي أنا وفقيني أنا وفقيني
Shibshabayinka
ድምፅኹም ይሰማዕ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ድምፅኹም ይሰማዕ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣሜን ኩሉ ዝኾነልና ኣምላኽ ሃሌሉያ ሃሌሉያ እስኪ ኣእዳውና ሓፍ ኣቢልና ንሓንቲ ደቂቕ ንባርኮ ኣሕዋተይ ሃሌሉያ ስለ ህላውነትካ ኣብ ሂወተይ ተመስገን በልዎ ሃሌሉያ ኣምልኾ ሒዘ መጽእ ኣነ እውን ብግደይ ንብዓተይ ዝደረሶ ኢየሱስ ይኽበረለይ ኢየሱስ ይኽበረለይ ዕልልታ ሒዘ መጽእ ኣነ እውን ብግደይ ንብዓተይ ዝደረሶ ኢየሱስ ይኽበረለይ ኢየሱስ ይኽበረለይ ምስጋና ሒዘ መጽእ ኣነ እውን ብተራይ ታሪኸይ ዝለወጠ ኢየሱስ ይኽበረለይ ኢየሱስ ይኽበረለይ ኣምልኾ ሒዘ መጽእ ኣነ እውን ብግደይ ንብዓተይ ዝደረሶ ኢየሱስ ዝድረዛ ንብዓት ኣለዋ ሃሌሉያ ኢየሱስ ይኽበረለይ ኣምልኾ ሒዘ መጽእ ኣነ እውን ብግደይ ዝጸናንዓ ልቢ ኣለዋ ሃሌሉያ ዝሕደሳ ልቢ ኣለዋ በዚ መንፈስ እዚ ሃሌሉያ ዝደረሶ ኢየሱስ ይኽበረለይ ኢየሱስ ይኽበረለይ ጌታ ይባርኽኩም ኣብ ዘለኹም ክፈሉ ሃሌሉያ መንፈስ ኮይና እንዳቀጸልና ንጎይታ ክብር ክንቦይና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር ስለሳህሉ እቲና አይዝገብሮ ተአምራቶ እነግሬ አዛርቤ አውርዮዬን ክሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳህሉ እቲና አይዝገብሮ ተአምራቶ እነግሬ አዛርቤ አውርዮዬን ክሉ እግዚአብሔር ስለሳህሉ እቲና አይዝገብሮ ተአምራቶ እነግሬ አዛርቤ አውርዮዬን ክሉ ሰናያቱ በምስጋና ባጸድዖ ከአንቱዬ ክዝምር ክዕልል ወድሴ ኩሉ ዕቶታተይ ወፂርዎ ዕንቅል ዕንቅሊተይ ወዲልዎ ብኡሙተ ዘይከውንሲ ከሙተ ዘይ ካባይ ኣይመስለኒ ካሙተ ዘይከውንሲ ብኡሙተ ዘይከውንሲ ካባይ ኣይመስለኒ እቲ ዝነብሮ ዘለኹ
نبرا أتي زتنفسو زلغو نسغاس لزحلف كاملو بجاس نسغاس لزحلف كاملو بجاس لزموت كاملو أتي زنبر زلخو ቅዱስ እግዚአብሔር ዘላለማዊ አምላኽና በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ አሉና ምልክትና ያዳውካ ምልክትና ያጻብዕትካ በህይወትና አለሞ ንዑ እንዳራአና ነኽብረካ አሉና ነመስግነካ አሉና ስለዚህ ገበርና ብዙሕ ጽቡቕ ነገር ኣብ ህይወትና ነመስግነካ ነኽብረካ አሉና እግዚአብሔር ዘላለማዊ አምላኽና በዝረፍድ ዝድማ በዘመዓልት እዚ ኣብ ህልውና ክትኣኻኽበና ስለዝፈተኻ ኣብ ዙርያ ማዕዲ መንፈስካን ቃልካን كتأخاخبنا محرت كان موجس كان سلذب زحكلنا قويتا نمسكنا كلنا قدوس إخزيابي ربي سلهز بنان سلها قرنا نتصلي قويتا نيرترا بزحت شبق نغر أبتنات كان معخنا اللومو السدما كون سلزخونا إخزيابي بجزيو سلتقبرنا كيكونو خلو نمسكنا كلنا كل حليف سلن ريو تمسكن إخزيابي أملاخي نسخا أملاخيخا أي تقدم أي تدونجي نخلو أبجزيو تشبق تقبر أملاخي خامو سلتي خالنت كان مسكنا كالونا حزبنا تصبق سلازخونا له تبارك يا بي ربو سلازان نبر الله مدري خنا دادما نمسكنا كالونا سلام اخبزح انا خطعم انتي غدايا نغرا كله كتصبق غويتا نصلي يالنا سلا كل نغر نمسكن كبر كلنا اخا يكون بغويتا بيسوس سم امين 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 هاليلويا إذا تنبرو زلخا هيوتسي ودا أملاخ سلازم موتلكا إيو نابلكم نخلطة سلسة تسيكم سلام ناتبهالكم سلام بلو هاليلويا تسيكم إذا تنبرو زلخا نابرا يسوس ودا أملاخ سلازم موتلكا إذا تتنفسو زلخا متنفس ودا أملاخ بجا سلازة حلفلكا إيو بلو وكزيابير مسكن هاليلويا እግዚአብሔር ስለሳህሉ እቲን አይዝ ገበሮ ታምራቶ ከነግሬ ከዛርቤ ከውሩዮን ሁሉ ሰናያቱ በሐቅ እግዚአብሔር ሳህሉ ስለዘብዛሐና ሽሙ ይባረክ አቤቱ አብህልውና አብዙሪያ ማዕድ ቃሉ ክንከውን እዚ ናይ እግዚአብሔር ምሕረት እግዚአብሔር መስገን كبرنا أملاك يكون لومي لما جمرتها جزء أما أخلنا نسانا خوينو خجلجل زمت السب تدالو زتصبو لما بحلنا لنا زمت السب ويلكم نبلينا
ስለዚህ እግዚአብሔር ይመስገን አብዘለኹም ንምልክት አዳውኩም ከተሪእንሞ ሰላም ክንብል መጀመርታ እዋን ማእኸልና ተጸምበርኩም ሰባት አጋይስ ተዳለኹምና حفتي እግዚአብሔር ባረኪ ካብ ዘለኽዮ ብድል በለይሞ ማይክሮፎን ክቡኽዮም ሽምክን ከበይ ከም ዝመጻኹም ተዳነጊርክና መብራህቱ በሃል ካብ ከተማ ካምፓላ መጽ ትዕግስቲ መብራህቱ ካብ ካምፓላ መጽያትናላ ወልካም ትዕግስቲ እግዚአብሔር ይባርኽኪ ካልኦት በዚ ድማ ሓፍተይ ይርኢ ኣለኹሞ بدي لكي شمكن كاوي كم زمان سخن راهيل بهال كاويني بيك بانسا أي سمع أخوان شم راهيل كاويني بيك أو راهيل كاويني بيك متياتنا لا ولكم راهيل زيابير يوارخكي كالوت أجوهم أزي بيت قويتايو تحفرن زفرنه النجر يلبون شحفتي هرمون بهال كفرت ماكمري هرمون كافورت ماكمري ألبرتا قويتاي باركي هرمون ويلكم God bless you هرمون يا بير باركي كاله سلازي نايلو ما عندي أجايشنا تعجستي كاب كامبالا راهيل كاب وينيبيك and هرمون دما كافورت ماكمري ألبرتا اسكي بدقامي بتشبان قادحان متساخم بلوم قويتاي مسكن بشمنا نلاليوم نجايشهم كل جزء أجايش كوينا نبزع عد متينا ثم جمرت أوان زمس أنا لو جلسات بقرهم سلامي لو منا رايد هي ومنا شاهستي منا ذكرنا جر كله لنامش هذا ما جينا نتوم حدش مساعتنياتات زجبهم أكباب لهن جبر يجبعنا يجزي أبير مسكن يا أبير بارخ نبت صمناوي بتم بهتام الزحلف بتم صمناوي بزوم كلت جزء أبصمون نايت أولوت ناوجعتها جزء لنا تقدمتي حموشان سلاسانيا نقول لسب سولس معلتي مالتيو سلازو خلاتنا عدوماتنا أبزازوم زي أخن تصلي عربين دك نسيت راي ملكتايو ساعات حموشة جميرة ما شدوا شيئات ود وانجيل أبزام ناي كلاتنا حلافنا تيمتشم وانجيل تعبت الأخو ناي تزبها النجار يبلون نخلاتنا استوهبي جنا بتأمن النت جنا ربع نامتسو ناي مشى ساعة شدوا شيء بحنسا وين ما بزيات سلم نبزا ختما زوفرو بزح سبات دما وانجيل زنقرو سبات هلو نزيام جوين كنقبرم any time اتدقى خفتيو كلاتنا دماني أبزو ولا انت زيت عمنا من البات أبيتنا أبصرحنا أبتمرتنا أبزو علنا كله جزء أفنان وانجيل يكفت يا بهر يبارك عربي نايدكنا خب عسته سلسته عمت بإنجليزية أقلقلوت قالوا نايم سلازي كلاتنا ولد زبلنا تقمينا بزمم صومتاي مخانون دانا قرنا يوم بس حق الدسومن نوت بكومن هيبنا أردينا تجيزي خطك أملو مخيرنا نبزد ما نبز حيوم إنا ندكنا مالتيو قدام تا عند حقوق نايت أولود جيزي نايت بتخرشنا كاب ساعات حموشة كساب ساعات شمون تخبابي قالوا مالتيو سلازي كل ساعات نصلي تاسترف ساعات دماغ قال إجابير بحنسا أخوينا نماق على مالتيمو لذا أبزون كلاتنا ساعات حموش لك عنا نجمر بجزية خن متس كلاتنا تتك أم تخنكون زون نخلاتنا تدق خفتي سنبت كم تنرئه كل جزية سلسة كلتا أبرئي زلنا لذا أبتتعملنا جن بجزية عندما مسأنا كلاتنا نكافلنا نايمن سياد زلل قواق قدام ساعات شمونتن سلاسان اللاتهم بإنجليزي تقرنيا مالتيو سلازي تقرنيا تزاربوا كل خاتكم من سياد زبلكم أبزي كتكافلوا دما تتدقى نخلاتنا من سياد زبلنا كوفتي مالتي نالبات فليز ولا متنباتا انت دا على النغينو فليز ولا ونايكونن زحلف خلته سلسته سنابتي كان محلال فوق انينا لونا اب عمد كلتا غزي ناي اقلقل تسلطنا نهبينا تقدامتي ابريل تخليت دما اب اند اوف اكتوبر نوفمبر ويكا مجمرتا سمو نغبرو مالتي اذا ناي ابريل فليز بلانتايا قداميات وعل ملو معلت دما كاب كتمانا وصينا ينا نوعل مالتي ስለዚህ ናይ ስራሕና arrangement ክንገብር يدلنا ما ስለዚህ ሁላትና ኣብ ኩሉ ጽፍሒ አገልግሎት ዘለና ብምልእና እንታይ ንግበሪና እቲ ሊንክ ወጽኢሎ ንመዝገቢና ስለዚህ እቲ ሊንክ ኣብ ቫይፐር ወጽኢሎ ንመዝገብ ምናልባት ሓደሽ ኮይንኩም ድማ ኣብቲ ሊንክ ዘየለኹም ሰባት ተዳለኹም ቁጥርኹም ተይብኩምና ኣብቲ ሊንክ ክነእትወኩም ንኸዲና
تزاي كوينون مانوالي بجزائي بمخد كتمزجبو تخليهم مالتيو لذي توم أب لينك أب فايبر زلناجن بتلينك وزير الله قلتيفنا نمزجبنا زي نيش شيء دونغويلك ممزجاب مود أتا ساعات الله أنا زبها النجارات بزح جزء يكون فنايو بزح إن ندوني ناخو معينة كايدا ولا أورجانايزر كوينا سكبا أوتوبوس كنا دالو سكبا مجبوبون بتمعت تيخنا دالو ما أنت كألنا تي قصرهم يقدسنا إيمان سلازي تم تخدو قلت في لكم صحف بلكم كتمزجابو بفقر أملاخ زي أسمرا بلخ نجركم يدلي مالتي بمكينة يزخيد تداعي لكم دما بمكينهم تخدو سبات أبتالين كتمزجابو خلهم أبا زي بمكينة يزخيد لكم كتمزجابو دما ندلي مالتي تأبتبوس نتوم بأبتبوس زخدو تراي سبات كان دالو خط عملنا من أنتي مالتي سلازي أفان عربتان زمت سب أنا بوجنا كريه أيدلني مالتي سلازي كل خاتكم أقدمكم تمزجبوينا نقول لنا خبزيات زنت صارت أهم حلالفة يلان مالتي سلازي حبش أمخوان نقدفوينا بتخكل بأمره كم بسرعة كوينا كنا أتخنوا تخاص سلازي قبعنا قوي تباركم زي كذا خاخر اللي بتجزيتي حونا باستر إيوب دكتور إيوب مامو باستر إيوب مامو إذا متس دكتور إيوب مامو بزوج جزء أما أخلنا عديمنا عمتينا يالونا أزيو وال التريننج بالتعمي أزيو بقع زخونة عب حونا يوس الذي كلاتنا بتجزية تتكلم تخم دخون أي جارانتي مالتي جابير مزجن أملاخ أبزيحو يبارككم لو ما عندي باستر موسى أما أخلنا يلبون مخنياتو نأخي بايلو جيشو وتيجي سلازلو سلازي next week كله ما أخلنا لو ما عندنا ما أخلنا يلن أملاخ أبزيحو يبارككم حجي نقولت هذا ما دقيمنا كنملو خوينا بهياباتنا بعشرنا بجنزبنا دما زون بعلو الرسول دخله عاملو خوي كابتك زابير ذهبنا كنهب كلنا توصينا تزقبأنا إن نوصد أو قدنا له قد عمله خلو قد دخله سلزي بتمكبب كم زبلنا قدنا خنوصد رايزنا قرنا ماله سلزي تقدر عمله خن بمردة نبغيتها كنا متصو يقبأنا عمله خدمة كم تصفق على طول ما دخل قبرنا يو كبارخنا إجزابير بارخ سلزي حبيرنا خنصلينا مسمين لحفتنا خوينا قدسون زلعلم معون زخنكا ويتانا المدحنينا نابو نمسكنا كالنا أبو خابا خايفين لنا حمدينا حبيرنا نسمكا خنا قلقلمو نمسكنا كالنا أبو نمسك حبيت كخوال حيزنا يزمت أنا نمسك حبيت كخوال بارح كان قدس كان في الذهب كنا تمسكن نزخه زي كألو خاء خمتين متن حب تخاص لتبارهم نمسكنا كا زمن هيوتنا كله نسخة خبرلو محرف حبرت منفس قدسن تأجا ويتانا المدحنينا نسكول هنا يخون آمين.
ክልተ ሰናብቲ ፓስተር ዮናስ ቃል እግዚአብሔር ከካፍለና ኸሎ ሽዑ ሓፍትና ራሄል መዝሙር አገልግላትና ማለት እዩ ስለዚህ ደስ ይብለካ ሓደ ቤተሰብሲ ብኹላ አገልግሎት በትመዓልትሲ ከገልግለካ ኸውዕል ከሎ ማለት እዩ ደስ ደብል ነገር እዩ ለማዓንድኻ ቲቲ እግዚአብሔር አብዚሑ ይባረክኩም ኩልኩም መዘምራን አምላኽ አብዚሑ ይባረክኩም ቲቲ አዘሚራትና በዓል ቤታ ንፈትዎ አገልጋሊ ማሕበርና one of the best preachers in our church ማለት ይኽብርና እስኪ ሰማማ ዓሰብተለ በጣቀይት ይሓግዘኒ አዜ ብጣዕሚ ዝፈትዎ አዜ ዘኽብሮ አገልጋሊ ማቲ ሓወይ ለማዓንቲ ቃል አምላኽ እሲዩ ዘካፍለና ማቲ God bless you are anointed نتخبر زقبو أبويتا رأسنا دنا بيلنا هنا مسكونينا سلت زمتنا قالكا ندات لنا هاللويا هاللويا سكا قويتا تزارب النبلو هاللويا يا بير تزارب النالو مخاب قالكا بمنفسكا قالكا هياويو قالكا امونيو قالكا حياليو قالكا سنايو قالكا طعوميو ندابلنا اسك نغويتا كزاربنا خنصلينا هاليلويا ويتا لو مدما بقالكا ختزاربنا اخاخيبكانا لخامو ابوي نمسغنا كالنا دغيمنا دما كبر نبكالنا بكله بصلوت باملخو بكله كتبارخنا وشتنا خترسرسو بهلاونتكا ختنكفنا سلازدلخا እግዚአብሔር نمسكنك حجد ما دقيمنا قويتا بقالكا بتي سماين مدرن كحلف كله زي حلف قالكا امون هياو عب سماي دما صنيعو زنبر زتباهللو قالكا እግዚአብሔር غيركا دما لومي نعنا ختزاربنا بشم يسوع صليالله እግዚአብሔር አቦ በሐቂ እግዚአብሔር ንልብ ትዛረብ አምላኽኻ ንነፍስ ወከፍና በመንፈስካ እግዚአብሔር ንልብና ክትዛረብ ይጽልያለሁ ደጊምካ እግዚአብሔር ንሁሉ ዝጉባኤ እግዚአብሔር በቃልካ ተቆጻጸር በቃልካ ተንክፍ በቃልካ ሕለፍ በቃልካ ፈውስ በቃልካ ናግፍ በቃልካ እግዚአብሔር ንህዝብኻ ተስ ደጊመ ድማ እግዚአብሔር ስለቲ ቃልካ سلتي ذهب كان ملأخت يمسكنك دقيمك بأمري بقالاتي بأندبتي جزي أبير كتزارب بز جزي زد ما يتصلي سلتاري فوزر له كله جزي ناس كبر نبكا دقيمنا نمسكنك كبر كلنا أخايخون شم يسوع آمين سكخبرها بون قويتا يسوع قويتا سلام نعهم مجمرة سلام نعهم سلام نعهم كم يكنيهم سيابير مسكن قويتا كم زجيرو بقالو زاربنا حجد ما دقي مسلز فتوى دما نمسكنه كل حنا دما نخبر على الأملاح كنت السينا مالتي كنا نب إفسون معرف 4 قصري 10 شوعات كسع قصري 4 زلو تقصي كنا بوينا بود ما ويتا خمهرناي امبارسي كمت احزاب بناي كنتو حسابهم زمالالسو كيت مالالسو از ابل بغويتاون امسكر الله نساتهم بسرتر لبومن بسرت اباتاتهم زلو دنقرنان امرهم صلميتو كاب هيوت املاخ رحقهم جنزوزات كوينومون بسسع رخصت زبلن مقبار ناب عبدان تلقو نسخاتكم قنا نخرستوس كم زجيركم اي تمهاركمون اتحقي اب يسوس كم زلا سميعكم وان ابو تماهيركم وان انت خونكم سي نتقدم اتملالسكم له بتمنيت سحتات زطف ارغيت سبق انتيتكم بتني أمرهم منفس كتحدثوا مو اتبني حقي صدقن
ቅድስናን ብመልክዕ ኣምላኽ ተፈጥረ ሓድሽ ሰብ ልበሱ ዝበል ጎይታ ባረኽኩም ኮፈል ኦኬ ሎሚ ንሪኦ ሓሳብ ቶፒካል ኣርእስቲ ኮይኑ እሱ ድማ እንታይ እዩ ፅልዋ ዘለዎ ህይወት ዝብል እዩ ፅልዋ ዘለዎ ህይወት ኣብዚ ብቐጥታ ናብዚ ሓሳብ ዝኽነኣቱ ተኾይና ኣብዛ ክነንብባ ዝፀንሐና ክፍሊ እንታይ ዝብል ሓሳብ እዩ ዝጅምር እምበኣርሲ ከምቲ ኣህዛብ ብናይ ከንቱ ሓሳቦም ዝመላለስዎ ከይትመላለሱስ እዚ እብል ኣለኹ ኢሉ እዩ ዝጅምር እታ ቁፅሪ 17 ማለት እዩ ስለዚ ንምንታይ እዩ ከምኡ ኢሉ ተዛሪቡ እንታይ እዩ ኸ እቲ መልእኽቱ እንታይ ኸ ሓሳብ ናይቲ መንፈስ ናይቲ ቃል ንዓና ኸ እንታይ እዩ እቲ መልእኽቲ ወይ ከዓ ንሕና ኸ እንታይ ዓይነት ትምህርቲ ካብዚ ቃል እዚ ክንመሃር ንኽእል ዝብል ሓሳብ ፅቡቅ ጌርና ክርኢና ማለት እዩ ምክንያቱ ኣብ ቁፅሪ 4 ጀስት እንታይ ሽሙ ንኾነና መእተው ንኾነና ኣብ ምዕራፍ 4 ኢና ዘለና ኣብ ቁፅሪ 1 ክጅምር ከሎ ሐዋርያ ጳውሎስ ነዞም ሰብ ኤፌሶን ዘመሓላልፈሎም ዘሎ መልእኽቲ ክጅምር ከሎ እንታይ ኢሉ ዝጅምር ደጊም ኣነ እሱር ብጎይታ ነቲ ተፀዋዕኩምሉ ፅዋዓ ብቑዓት ኮይንኩም ክትመላለሱ እምዕደኩም ኣለኹ ሕጂ ብማዕዳይ ዝጅምር ማለት እዞም ሰብ እዚኣቶም ብዙሕ ቅድሚ ሕጂ ከም ተማሃርናዮ ብዙሕ ዝደኸመሎም ብዙሕ ዝመሃሮም ብዙሕ ዋጋ ዝኸፈለሎም ሰባት ስለ ዝኾኑ እንታይ ዓይነት ማሕበር ከም ዝኾኑ ከዓ በዓሉ ስለ ዝፈልጥ በዓሉ ስለ ዘዕብዮም በዓሉ ስለ ዝጓስዮም በዓሉ ዋጋ ስለ ዝኸፈለሎም ፅቡቅ ገይሩ ስለ ዝፈልጦም ሓደ ዓቢ ክቡር ዝኾነ ምዕዶ እዩ ዝምዕዶም ዘሎ ምዕደኩም ኣለኹ ስለ ዝብል ማለት እዩ ሕጂ እቲ ማዕዳ ድማ እንታይ እዩ ክጅምር ከሎ ብቑዓት ኮንኩም ንኽትመላለሱ ስለዚ ክጅምር ከሎ ኣብዚ ምዕራፍ እዚ እዞም ሰባት እዚኣቶም ነቲ ዝተፀውዕሉ ኣምላኻዊ ፃውዒት ወይ ድማ ኣምላኻዊ ዕላማ ከመይ ገይሮም ብቑዓት ኮይኖም ንኽመላለሱ እዩ እቲ ሓሳብ ብዓብዩ ብጥቕልሉ ማለት እዩ ሕጂ እቲ ብድሕሪኡ ዝብሎም ዘበለ ኩሉ ሲ ነዚ ሓሳብ እዚ ንምርግጋፅ ወይ ድማ ነዚ ማዕዳዚ ንምግላፅ ዝጥቀመሉ ማለት እዩ ሕጂ እቲ ዋና ሓሳብ ግን ኣብዚኣ ግን ኣብ ኣእምሮና ግን ክስመር ኣለዎ እንታይ እዩ እቲ ሓሳብ ናቱ ንምንታይ እዩ ኣብ ቁፅሪ 17 ከምኡ ኢሉ ዝዛረብ ዘሎ ምእንቲ ፅቡቅ ገይሩ ክርዳእና እቲ ሓሳብ እቲ ከዓ ክንሕዞሲ እቲ ዋና ናቱ ዕላማ ወይ ድማ ወላ ማእሰርቱ ከይተረፈ ጠቂሱ ኣነ እሱር ብጎይታ ኢሉ ሲሪየስ ዝኾነ ሓሳብ ከም ዝኾነ ንኸረድኦም እቲ ፖይንት ናቱሲ እዞም ሰባት እዚኣቶም እዞም ማሕበር እዚኦም ከም ማሕበርሲ ነቲ ዝተፀውዕሉ ፃውዒት ብትኽክል ኣብታ ከተማ እቲኣ ከፈፅምዎ ወይ ድማ ክገልፅዎ እዩ ዝዛረብ ዘሎ ሕጂ ዋና ሓደ ነገር ክነስተውዕሉ ዝግባአና ነገር ብዙሕ ግዜ ከም ብድሕሪ ምድሓናሲ ንሕናስ ፃውዒት ከም ዘለናስ ክንፈልጥ ክንክእል ኣለና ንሕናሲ we are not ordinary ተራ ሰባት ኣይኮና ንዕላማ ዝተፈለና ብዕላማ ዝተፀዋዕና ንዕላማ ድማ እንነብር እንወፅእ ንመላለስ ሰባት ኢና ስለዚ ፃውዒት ኣለካ ማለት እዩ ፃውዒት ኣለክ ማለት ኩላህናስ እንታይ ኣለና ፃውዒት ዘለና ሰባት ኢና ሕጂ ወላ ሓደ ሰብሲ ኣብ ማእኸልናስ ፃውዒት ዘይብሉ ሰብሲ የለን ማለት ስለዚ ከም ማሕበርሲ ነቲ ዝተፀዋዕኹምሉ ፅዋዓስ ብቑዓት ኮንኩም ክትመላለሱስ እምዕደኩም ኣለኹ ዝብሎም ዘሎ ንሓደን ክልተን ኣይኮነ ተራ ንብሙሉ እቲ ማሕበር እዩ ሕጂ ብዙሕ ግዜ ሓደ ግዜ ንርስዖ ነገርሲ ንሕናስ ፅዋዓት ከም ዝኾናስ ንርስዕ ኖርማል ዝኾነ ህይወት ሰብ ዝመላለስ እንታይ ይመስለኩም እቲ ናቱ ፃውዒት ምስ ዝርስዕ እቲ ናቱ ፃውዒት ዝፈልጥ ሰብ ግን ተራ ሰብ ኮይኑ ክመላለስ ኣይክእልን ምክንያቱ ዕላማ ኣለካ ትበፅሖ ኣለካ እትኸዶ ኣለካ ናትካ ሽቶ ኣለካ ማለት እዩ ፃውዒት ማለት እኮ ዝፀዋዓካ ኣሎ ማለት እዩ ዝፀዋዓካ ኣሎ ማለት ድማ ዝፀዋዓካ ምክንያት ኣለዎ ማለት እዩ ሕጂ ናይ ገዛእ ርእስና ኣጀንዳ የብልናን we are called ተፀዊዕና ኢና ብመን በትልዑል እቲ ልዑል ፀዊዕና ኢና ሕጂ ናይቲ ልዑል ፅዋዓት ስለ ዝኾና እቲ ናትና ህይወትን ዕላማን ድማ ልዑላዊ ዝኾነ ሰማያዊ ዝኾነ ካብ ላዕሊ ዝኾነ ካብ ታሕቲ ዘይኮነ
بساب كبتصح زي كل جنكا እግዚአብሔር ባዕሉ بمرجو زغبرو ነገር ስለዚህ እትጻውዒትኩም ስናይ ምን ታይ ብለናሾ ናይ ለዓሊ እቲ ናይ ለዓሊ ጽዋዕኹም ብሎ ኣብ ፊልጵ ክዛረብ ናይ ለዓሊ ጽዋዕ ይዘለና ነን ናይ ሰብ ጽዋዕ ናይ ምድሪ ጽዋዕ ይኮነን ዘለና እንታይ ናይ ለዓሊ ጽዋዕ ይዘለና ስለዚህ ናይ ለዓሊ ጽዋዕ ስለዘለና እትናሃና ህይወትን እትናሃና መምልላስን ድማ ናይ ለዓሊ ክኸውን በግዲ እዩ ሕጂ ነቲ ዲማንድ ነዚ ዲማንድ ዝንኸረድኦም እዩ ነዚ ሓሳብ ዝዘምጾ ዘሎ ማለት ስለዚህ ንሕና መጀመርያ أتصبغنا خنا الرجاء جزء جبأنا كلنا كم أمنتي كم كريستيانات كم أجلجلتي كم محبر نحنا نفسه كفنا صوعتنا أبتا أكل كريستوس صوعتنا السخاء زباهلو زي بلو كلنا كم محبر أبتا أكل كريستوس صوعت لنا صوعي سكبر نحنا صوعتنا أنا صوعي السخاء صوعتي هجي كم زيلو تحساب كقلت اللهم كلوسي نزت تصوع سباتي نتناتهم تصوع خمي جيرهم بقعات كوينهم نقم على سيو اتما عدا زمت زلو مالت سلازي اتا وانان مسارتاويت نجر ابز حساب زي كنردون كنستوعلون زغبا انا نجر نسقا تصوعيخ كم دلاي كاخت كيدا يتخيل هجي ازيو هجي اسرنا مالت كم دلاي كاسو كتوصخ تاعتو سايتخيلنا منياتو تصاوعيت عليك تصاوعيت علني تصاوعيت علنا هجي تصاوعيت زلو وسب دما نايت تصاوعيت علامه وي ديماند خالو نايت تصاوعيت ديماند አለው ዲማንድ ማለት ናይት ተስተዋሃብከ تصاوعيت سي መምርሒታት አለው ማለት هجي ንዑ እንዳ ሚት እንዳ ገበርካ ንዑ እንዳ ሃረምካ ክትከይድ ከለኻ ብቁዕኹንካ ትማላለስ ማለት هجي ዋና ነገር ግን አነ ንሕና ኩላህና أبزا ختمازيا تصاوعيت هلن እግዚአብሔር ስለዚህ ጸውዓና ኢና ኣብዚ ምድሪ ዘለና ናይ እግዚአብሔር ጸውዒት ኣብ ልዕሊ خسለ ዘሎ ኢኺ ኣብዚ ግዜ እዚ ኣብዚ ሰዓት እዚ ኣብዚ ቦታ እዚ ኣብዚ ከተማ እዚ ዘለና ሕጂ ከም ጽውዕስ ንርእስና ስክሪ ኣለን በጋጣሚ ኣብዚ ዝተረኸብና ሰባት ኣይኮንና እንድሕር ዘኪርኩሞሲ ዮሴፍ ክድርበ ከሎሲ ናብቲ ጉድጓድ እንታይ ዝመስል ብስጋ ኤክስፕሌን ክትገብሮ ከለኻስ ኣምዚ ሰበቃ ሰቂሉ ሓዋቱ ቀኒኦምሉ ዝደርበይ ወይ ዝመስል ሕጂ እቲ ድራማ مستودينا نحن تقال سلسته صحفلنا إنا እግዚአብሔር ብዙ ህዝብ ንኸድሕንሲ ከምዚ ሕጂ ኮይኑ ወዘሎስ ንጽቡቕ ሓሰበ ኢሉ ዮሴፍ ስለዚ ተዛረበይና ዮሴፍ ሲ እግዚአብሔር ጸውዕወይም ናብ ግብጽ ኸይዱ ኢና ንዛረብ እምበር بسقاف تخونتات كون كخطريو خلخاس يوسف تتصوعيو نجبص ختبل ايتخنا حجي كل جزء اب زلنا يوم مدري حدا زعوتنا نجر تاي مسلكم صوعات كم زخنا مفلاتنا اب زختمازيا اسخاس صوعاتين صوعيتالن حجي ببزح تشالنج نهيوت كتحلف تخيلها بصراحه تشالنج كتحلف تخيلها بخونتات تشالنج كتحلف تخيلها بز تفلال يمجد بنفلطن بزي نفلطن جن حدا نجر كنجركا صوعيخا امون صوعيخا اموني نسون انتايلو كغبرويو مغنياتو اتصوعيخا سبا يكون اتصوعيخا بورد يكونن ويت سبات اكيوم زصوعها سبات يكون كان اسخا بتلعل زتصوعها حزبيخا بتلعل زتصوعها حزبيخي بتلعل زتصوعنا حزبنا رامين دخ سمع حجي اتلعل كاسل زتصوعنا اسخا امون سلازخونه مسكونات هيلاوتن እግዚአብሔር كل ጊዜ اموني نصاوعيتو اموني نتذهبك قال اموني نتذهبك راعي حلمي امون ايو املاك اموني ابي سفرينا يدرنا رينا ينبر هاليلويا حجس باريا خوينو زعاتو سب تشيمو ناي ግብጽ ام حدار خوينو خوف نمنتاي እግዚአብሔር ስለዚ ጸዋይ እግዚአብሔር ዝጸዋዓካ ሰብ እንድህር ትኾንካ እሞኻ እግዚአብሔር ከም ዝጸዋዓካ እንድህር ፈሊጥካ ولا حدا تتخبلك زخيلين نمنتاي مانيات تصوعي خلي على خلي اتزصوعكم زلو امونيمو نسون كبري امين مانياتو تصوعي خي املاح تصوعي خا እግዚአብሔር نتز تتصوعهم لعوا نتز تتصوعهم لصوا
ሕጂ ሓደ ግዜ ከምዚ ነገራት ጅምር ግድፍ ነብሎን ምንታይ ሰብ ዝሃበና ስለ ዝመስለና ኖ ሰብ ዝሃበካ ጻውዒት የብልካ ጻውዒትካ ካብ አምላኽ እዩ አሜን በቃ ዝጸውዓክ እግዚአብሔር ድሓር እግዚአብሔርካ ምስ ዕድመ ምስ ኩነታት ምስ ግዜ አይቀያየርኒ አበረኻ ጸውዒካ ሕጁን ጸውዕካ እሙን አሜን ደኽሰምዕ አብ ከተማ ጸውዒካ ሕጁን እግዚአብሔር ይእሙኒ ንምንታይ እግዚአብሔር ጻውዒቱ መደቡ ከም ጊዜን ከም ኩነታትን ዝቀያየር አይኮነ እሙን ማለት እንታይ ማለት ይመስለኩም ቃል በቃል ዘይለዋወጥ ቃሉ ዘይለዋወጥ ኩሉ ጊዜ ሲ አብታ ዝበላ ደው ዝብል አራሜን ደኽሰምዕ እሱ እሙን ኮይኑ ዝነብር ዝብል ቃል አለው ጢሞቴዎስ ምሽ ንሕና እኮ እንተ ካድንያስ እሱስ እንታይ ኮይኑ ዝነብር እሙን ኮይኑ ዝነብር አታጸውዒኻ እሙን እዩ ክትእመኖ ይግባእካ እዩ ክትአምኖ ይግባእካ እዩ ነዛ አምላኽ እዝኮ መገልጋል እኮ እቲ ዝዓብየ ሓለፋይ ብኡ ምጽዋዕና እኮ በቃ እቲ ዝዓብየ ሓለፋይ ብምድሓን ተጸውዒና بهوت تتصوعنا نعجلجلو تتصوعنا نعلامو تتصوعنا أتابو مصوع آمين عبيو يسوع قويتاي بارخ ناتو تصوعت كبريو ناتو تصوعت عبيو يسوع قويتاي سلزيو هجي خجمر كله أجمامرو أزيو با هجي أزن دهر تتردينا شعوب دهر يزبلنا كل حسابات كرد أنا قليلو مالتي هجي أب 10 شعته تخيلنا أو كأتي أب 10 شعات حجي أنت يبلو ماله إذا بمولو تصاوعيت كم زلهم مسنا جرا حجي أب قدمي تصاوعيتهم أب قدمي إذا زبلهم زلوا حسابا بزعبا محبر دماء زارب مالت بزعبا إجزابير نمحبرو زهابو وهبتات يزارب ممهران نبيات قاسوت اندابلي زارب إجزابير بخريستوس يسوس نمحبرو وهبت كم زحابة ينقرنا مالت حجي أنت نايت محبر نايت وهبتات علامة دما أنتي كم زخونها ينقرنا مالت حجي عمود أتا نايز كله أبز معرف 4 زلوا أبز خسع 10 شدش زل حسب كن ريو خلنا أنتي زبلنا مثلكم نسخاتكم سي نابتر إس كريستوس أنتي جبروا أبيو يزبلنا حجي توانا علام أنتي اتقند صاوعتنا كنا لليوم كنا استعلن زقبانا نابتي هيوت زخونه كريستوس إنا تتصوعنا مالت حجي اتحسب كقلص خلو كم زندابله يزارب صبو غيرو منتي كن حزون كن ردون مالت قصر 10 حدن 10 3 انتي بلنا مسلكم كلاتنا ناب حبرت امنت ناب فلطت ود املاح ناب اخل سبعي نابلك ملعت بصحنا كريستوس كسع نبصح اتوم قدوسان نتجبر اغلغلوت نمهناص سغا كريستوس مولوات ምእንት ኾኑ ኢሉ ንገሊኦም ሐዋርያት ንገሊኦም ድማ ነቢያት ንገሊኦም ወንጌላውያን ንገሊኦም ጓሶት ንገሊኦም መማህራን ክኾኑ ሃብ ሕጂ እቲ ዕላማ ናይ እዚ ኩሉ ዓዮን አገልግሎትን እንታይ እዩ ዝብለና ዘሎ ቀዳማይ እቲ ቀንዲ ዋና ዕላማ እንታይ ኩላትና ብሙሉና ከም ማሕበር ማለት ناب حبرت امنت قداماي كالاي ناب فلطت ود املاح سالساي ناب عقل سبعاي رابعاي حجي اتي وانا نغر انتي مالتيو نابز نخن عبي ايو اغزيابير انتي زغبرنا زدلينا ويكا زحارينا زمرت حجي ابز نغر زسي بقى تاشوميو اغزيابير سنعنا ذهبنا ملكعسي زغرم ملكي نابزن نخن وسخيو اغزيابير ناتو دليت ويناتو حساب ويناتو فقاد هجي كلها انا اقلقل ناسي كلها انا تقلقل ناسي نابيت علامه نابزي بصح نازي هجي نحنا ملكعي مالتي ويدما نحنا خنبصحون كنريون ليتن معالتن كنحاسبون كنستنتنون زغبا ناسي انتايو اندحرت الناس اتناي كريستوس يوتي اتناي كريستوس بصحنا اتناي كريستوس فلطتي ما انت تبلوت فلطت كريستوس يلو اتزعابي زبلص فلطت اب عالم ويكا اب زخونه ناي كريستوس فلطتي يلن قال فلطت زبحال ነገር የለ እጂ ናብዝ ፍልጠት እዚ እንታይ ንክትገብሩ ይዝብለና ከሰዓ ንበጽሕ እጂ ታቃልታይ ትብላላ ከሰዓ ንበጽሕ حسب عستوعل كسع نبصح هجتي مقدسي اتناي صاوعيتنا مقدس نابي اندحرتلكم نابز عبيتزي نابز فلطتزي نابز هيوتزي نابز خبرزي
انتايس كسعة نقبر كسعة نعب كسعة نبز ناون خنبز هجينا حتى مصاي ناتك مصاي نهنا مصاي سي إذا هيوت زيو ملعات كريستوس بصحنا كريستوس هيوت كريستوس كبري كريستوس أرامين دخ سمع أيتدليون ديهم ندل مش حقي أزيو بقى نهنا علامة ناتنا دستني خونز قبو ناتنا مرجع خونز قبو أزيو نابي ناب كريستوس معباي نابي ناب فلتاتو معباي نابي ناب تناتو ملعات لك بصحنا كريستوس مبصح نابز نجرزن خنا عبيو قويتها زدالينا زي أبهر زدالينا سلازي حج انتهي بلو مالو أبزي مسعابكم شعو نيونا جو اتدفو اتخبكبو ما انت قلعت ما انت نخيت خونو يو تعلم هجي زعاب يسب اندا وسخ زخيل سب سقيلو بزخونه نفاس كدفع اي كده هجي تزعاب يسقم اب اكل كريستوس انتي مسلكم سبات هي عابينيو اي وسخونيو اب حدا درجه تطو يبلو نو اتنهنا هيزنا يزلنا هيوت تطوز بالهيوت ايكون زقوارص هيوت ايكون زقصل هيوتيو زعاب هيوتيو معمق زخونه هيوتيو قصل اسك قصل بلونه تبغونكم زل بشم يسوس قصل بلو بهيوت قصل بصقا قصل بحيل قصل بخبر قصل بلو يسوس غويتاي لذي اذنا هنا هيوت اذ حيزنا يزلنا منفساو هيوت وي كبرسي مودعتا يبلو انت حر ذكركم باولوس اب 10 حدا رومي مودعتا معرف تايبلنا وداجي معمق هملقن هابتون فلتاتون هجي نايغزي ابير طبب نايغزي ابير فلتات نايغزي ابير هابتسي انتايو ما عمو يقبق تبصحي تخني هجي انتاي زبلنا زلو نزوم سب افيسون انا كمان سنه معمو غيبصحكمون سلازي سخاتكم تاي غبرو عبيو هجي اندا عبي زخيد سب ملكتو انتاي مسلكم سقيلو ايدفان بزخونه نفاس ايدفان بزخونه نفاساتسي ايدفاني مغنياتو اتناتو مننت اتناتو هيوت اتناتو بصحنا اتناتو درجه كريستوس نابت زاتو هيوت سلازخونه اسو زطمتو نابتناي كريستوس هيوت سلازخونه ابز بزمص اماراص هيوت ايتالل نانا كو اماراص هيوت كتاللنا يكل مغنياتو اتزطعمنا ناي كريستوس هيوت لعلو خلي ارا امين دخ سمع عبوزلو ناي كريستوس هيوت بلوت سلازخونه نحنا اذا اماراص خاله نفاس هيوت نعانا ايصلونا حجي ابزياتا نطب زلا نحنا كن اند عبنا انتحر تخيدنا نابتي بصحنا كريستوس نافلطت كريستوس نابتي ملعات كريستوس نابتي اخول سبعي كريستوس اند عبنا انتحر تخيدنا كن نحنا هنا صلوت انداخنا نمص صلاو انداخونكا تمصبك ابزعتا خايو صلاوي خاتخو مخنياتو اوشت خازلو هيوت ناي كريستوس هيوت سلازخونه اسخا اندا تصلخا بخونات تخير سب زي كونكاس اندا صلوخا خاتخي نسبات تصلو ننغرات تصلو نخونات تصلو نايرات تصلو نمنتاي يسوس ابزعات وزبل كله يصلو نيري اتا اب صلمات زتحاب زنبر حزبي اب برهان رايه يلو بزعوا مدر زابلون كزارب كله ام معرف 4 ماتيوس وانجيل يسوس مساتو جنسي برهان كوينوات ارا امين دوخ سمع اتي امدري موتن دني ان زنبرس عابي انتي راي برهان راي اسخا ابزلخايو ጭንቀት كمص مغرمرام كمص زي كونه ناي كريستوس هيوت كمص يزغبا واي اسخا ناي كريستوس هيوت تسكاميخ اسك انا بلو ناي كريستوس هيوت تسكام سلازخونكو باي بزوحات كبارخو حجي اتي نحنا عيردانا نكون خيل اتبانا زلق قالات جن انتهى لو مسلكم هيوت الله نقاليهم كاب موتنا موت نقاليهم كاب هيوتنا بهيوت زبلنا كونوي هجي كاب موتنا بهيوت زساغر معازا كريستوس ينازبلو كونويو نمنتاي اب وشت هيوت سلازلو اباخا هيوت سلازلو نسخا ابزعت خيو خبابي هيوت يزغلص هيوت يزلق هيوت يزفسس سلازي وانتاي زبلوم زلو مسلكم كمتي حجنا ب10 شهور عت تقسخه وستكم كم بارسيلون كمت احزاب بناي كنتو حسابهم زمالالسو تبلق على الله ساريوا زمالالسو حجي
ጳውሎስ ክሪኦ ከሎ ብሙሉ ሲስተም ናይ ዓለምሲ በቃ ብኸንቱ ይዝማላለስ ሕጂስ ከመይ ጌርካ ብኸንቱ ምዝማላለሱ ሰባትሲ ትቐንእ ትኽእል ኣይትቐኒኻ ሕጂ ነቲ ናይ ኣሕዛብ ህይወት ናይቲ ናይ ኣሕዛብ ናብራሲ እንታይ ኢልዎ መስለኩም ከንቱ እዩ ከንቱ ምምልላስ እዩ ሕጂ ብኸንቱ ዝመላለስዎ ክብሎም ከሎ እንታይ እንዳረኣዩ ዝዛረብ እንድሕር ተይልኩም ትዝክሩ ተኾንኩም ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 6 ካብ 32 ክሳዕ 36 ኢየሱስ እንታይ ኢልዎም እስኻትኩም ሲልዎም ብዛዕባ እዚ ነገር እዚ ኣይትጨነቁ ብዛዕባ ኸዳ ብዛዕባ ብልዒ ኣይትጨነቁ ንስኻትኩም ቅድም መንግስቲ ኣምላኽን ጽድቁን ደለ እዚ ኩሉ ድማ እንታይ ክኾነኩም እዩ what a life እንታይ ዓይነት ህይወት እዩ ምሽ ምክንያቱ ኢየሱስ ትክክለኛ ዝኾነ ናይ ህይወት መምርሒ ይዝቦም ዘሎ ኣሜን ሕጂ ኣሕዛብ ማለት እንታይ ማለት ደድሕሪ ነገራት ዝጎዩ ማለት እዩ ብሓፂሩ በታ ጥቕስቲ እንድሕሪኹም ኣሕዛብ ማለት ደድሕሪ ነገራት ዝጎዩ ማለት እዩ ዕላምኦም ነገራት እዩ ካብ ነገራት ዝሓልፍ ህይወት የብሎም ዕጋበቶም ኣብ ከብዶም እሱ ማለት እዩ ሕጂ እንታይ ኢሎም ኣሕዛብሲ እዚ ነገር እዚ ከም ዘድልዮም እፈልጥ እዩ ስለዚ ብዛዕባ እዚ ነገር እዚ ብብልዕን መስተንሲ ስኻትኩም ስታይ ትግበሩ ኣይትጨነቁ ጽባሕ ብዛዕባ ርእሳ ትጨነቀ እሞ ብዛዕባ ጽባሕ ኣይትጨነቁ ኢሉ ጎይታ ብዛዕባ ጽባሕ ገላጊልና የዕሪፍና ኣሜን ብዛዕባ ጽባሕ ኣይትጨነቁ በልሁና ሓድሕድኩም ጎይታ ሒዝዋ ስለ ዘሎ ጽባሕካ ብጽባሕ ኣይትጨነቁ ሕጂ ናና ፎከስ ክኸውን ዘለዎ ግን እንታይ መንግስቲ ኣምላኽን ጽድቁን እቲ መንግስቲ ኣምላኽን ጽድቁን ዝብሎ ዘሎ ኸ ንመን ይመስለኩም እቲ ብክርስቶስ ኢየሱስ ናባና ዝመፀ ህይወት እዩ ንሕና ነቲ ህይወት ጥራይ ንድለዩ ነቲ ኣባና ዘሎ ህይወት ንዑ ንኽወፅእ እቲ ናይ ክርስቶስ ህይወት ናይ መንግስቲ ኣምላኽ ህይወት ናይ መንግስቲ ኣምላኽ ጽድቂ ናይ መንግስቲ ኣምላኽ ክብሪ ንዑ ጥራይ ንድለ ኩሉ ሽዑ በዓል እዩ ዝመፅእ ኣሜን ሕጂ እንታይ ብሎም ኣሎ ብኸንቱ ሓሳቦም ዝመላለስዎ ከይትመላለሱ እዚ እብል ብጎይታውን ምስክር ኣለኹ ዓባይ ዘረባ ዓብ መልእኽቲ እዩ ብጣዕሚ ዓብ መልእኽቲ ብጣዕሚ ዓብ መልእኽቲ ንምንታይ ዓብ መልእኽቲ መስለኩም ዘኢልካስ እንዳወፃኻ እንዳኣተኻሲ ምስ ኩሉ ህይወትን ክብሪ ኣምላኽንሲ ኣታወፃኹን ክትነብር ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ ንዑዩ እንታይ ዝብሎም ዘሎ ንስኻትኩምሲ ኣታውን ወፃእትን ሰባት ዘይኮንኩም ፃውዒት ስለ ዘለኩም ብኸንቱ ከይትመላለሱ ኢሉ በቃ ዝምጉት ዘሎ ይምጉት እዩ ዘሎ በቃ ኖ ንስኻትኩም ከም ኣሕዛብ ክትመላለሱ ኣይትኽእሉን ኢኹም ብነገራት እንዳተጨነቅኩም ክትነብሩ ክትወፁ ኣይትኽእሉን ኢኹም ንስኻትኩም ህይወት ክርስቶስ ዝተቐበልኩም ሰባት ኢኹም እቲ ህይወት ክርስቶስ ድማ ብኣኻትኩም ክግለጽ ስለ ዘለዎ ብውድኣ ክትወፁን ክትኣትውን ኣለኩም እምበር ተራ ዝኾነ ህይወት ክትነብሩ የብልኩምን ኢሉ ዝምዕዶም ዘሎ ስለዚ ንነፍስኹምሲ እንታይ ክትእምኑ ኣለኩም ኖ ኖ ኖ ኖ ኖ ኖ ኖ ኖ ኣነ ከንቱ ዝኾነ ከንቱ ማለት ባይዘወይ ባዶ ማለት እዩ ባዶ ምንም ዘይብሉ ማለት ከንቱ ምምልላስ ማለት ባዶ ምንም ነገር ዘይብሉ ማለት ምንም ነገር ዘይብሉ ማለት ድማ ፍረ ዘይብሉ ማለት እቲ ዝተቐበልና ህይወት ግን ፍረ ዘለዎ ህይወት እዩ እስኪ ኣሜን ክሰማ ህይወት በቃ ብገዛእ ርእሱ ክነብር ንምንታይ ከምኦም ብኸንቱ ከይትመላለሱ ኢልዎም ሰለስተ ነጥቢ ክበኩም ሰለስተ ነጥቢ ከምቲ ኣሕዛብ ብኸንቱ ሓሳቦም ዝመላለስዎ ከይትመላ ሕጂ እቲ ምምልላስ ካብ ሓሳብ እዩ ዝምንጩ ሕጂ እዚኣ ሓዝዋ ኢኹም ካብ ሓሳብ እዩ ዝምንጩ ሰብ ካብቲ ዝሓስቦ ንላዕሊ ክነብር ኣይክእልን ናይ ሰብ ህይወትሲ ኣብ መወዳእታስ ኣብቲ እሱ ዝሓስቦ ኣተሓሳስባ እዩ ዝምርኮስ ኣተሓሳስባኻ እንድሕሪ ተተለዊጡ ህይወትካ ክልወጥካ ናይ ግድን ፌመስ ቨርስ ሮሜ 12 ቁፅሪ 1-2 እሱ ይለና ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዚ ዓለም ኣይትምሰሉ ብኻልእ ኣባህላ ሰብ ክልወጥ እንድሕር ተኾይንስ ኣእምሩ ይክልወጥ ዘሎ ሕጂ ኣእምሩ ተተለዊጥዎ ድማ ካብ ሰማይ ኣይኮነን ነገር ዝመፅእ እቲ ኣብ ውሽጥኻ ዘሎ ህይወትን ፀጋን እዩ ዝወፅእ ምክንያቱ እግዚኣብሔር ኣባኺ ኣባናሲ ክቡር ዝኾነ ህይወት ክቡር ዝኾነ ፀጋ ኣብ ውሽጥኽን ኣብ ውሽጥና ነቐሚጡ ስለዚ እዚ ንኽወፅእ እዩ እንታይ ኣተሓሳስባኻ ቀይር ዝብሎም ዘሎ
كمت ناتهم كنتوا التحساسبة كمو أيتنبرو بقى أيتنبرو ناتهم التحساسبة كنتوا قبل عن مستن زعلف يبلون بقى أسا مود أتا كسرحيهم كزاخنوتكم أو خنوبريم بقى ناي رهوا رسي أن مسرق أنا أقول لهم زبالو أساف سسيو نجارات كاب نجارات هاي وتسن نات كان نجاركن سماوي نات كان نجاركن سماوي ناتي نجار سماوي يسكبلو بويتا تحقوسو مغنياتو تاي مسلكم نات نجار سماوي سماوي سلازخون እግዚአብሔር نعي expect زغبرن نعي اتناتو ህይወት ከንጸባረቀ ምድሪ ناتي حساب مو ولا حنت ترجم يبل سودا مو ابتدغن نو اتناتو حساب بعين خجلص እግዚአብሔር ዝደል ዝርየካ خابويو كتمتنا خلو እግዚአብሔር بايزو بخريستوس يستمتنامش ስለዚህ ክርስቶስ እንድህር አብዝ خجلص كلو በቃ ልብ እግዚአብሔር ደስ ብሎ እሱ ዓላማ نابلك ملعات بزحنا ክርስቶስ الصحزو نابلك ملعات بزح اذي عينا عبزينا حج نحنا اب ህይወትና كنسرح زلنا قداماي نمنتاي بخنتو حساب كيتمالالس يلو قداماي ህይወት አምላክ ስለ ዝተቀበልና قداماي يوحنس معرف 5 قصر 11 12 አለ نمنتاي بخنتو كنمالالس زي قبانا مغنياتو هيوت أملاخ سلستقبلنا قدام يوحنس معرف 5 قصر 11 كالاي شعوخ قلت لكم كالاي نمنتاي بخنتو حساب كنمالالس زيبلنا نعلاما سلستفترنا إفسون معرف كلته قصر 10 نعلاما سلتفترنا نعلاما سلتفترنا سالساي نمنتاي بخنتو كنمالالس زيبلنا كريستوس بعنا كخبر سلازلو كريستوس بعنا تخون سلازلو كخبر سلازلو قداماي نمنتاي بخنتو كنمالالس زيبلنا قداماي هيوت أملاخ سلاز تقبلنا كالاي نعلاما سلا تفترنا سالساي كريستوس بعنا خبر سلازلو قدا فيليبي معرف حدا كاب 10 حدا امبار ريو زين سلسته حساب ريو حجي زخونه سب زخونه اماني زخونه خريستيان زخونه سب بق حمد الله يكنبر خيل ولا حتى منم صقم يبل حمد الله سب كنبر خيل يه حمد الله كا منباركا كونسيكونس خالو نمنتاي كونسيكونس አለው ዝብል አብ አመንቲ እንታይ ኮንሲኩዌንስ እትባኻ خجل ዝግቦ ህይወት አምላክሲ ከይተገልጸ ብዙ ሓት ሰባት ከባረኹ እንድ ዝግቦም ከይተባረኹ ከይፈረኻት ኸይድ ማለት እስኻዲሕንካ ግን ንኻልኦት ከይፈረኻት ኸይድ ማለት ስለዚህ እቲ ዋና ናይ አምላክ አጀንዳ ግን እንታይ እንድሕርተልኩም ንሕና ዝተቀበልና ህይወት በአናቢሉስ ንኻልኦት ከሐልፍ በአናቢሉስ ንኻልኦት ክግለጽ እዚሁ ናይ እግዚአብሔር አጀንዳ قدام يوحنس معرف حدا قدام يوحنس معرف 5 قصر 10 زلا تاتقسخنا بباينا كم زبلنا 5 10 انا اسكبلو هيوت املاخ سلاستقبلكو ترى خوينا خمالالس ايغبانن ترى خوينا دما يمالالس امين قصر 10 بود املاخ زامن اتمسكر ابوشتو አለው እተና አምላክ ዘይአምን ነተ አምላክ በዛዓባ ወዱ ዝመስከሮ ምስክር ስለ ዘይአምኖ ንዑ ሐሳዊ ይገብረሎ አምላክ ናይ ዘላለም ህይወት ከም ዘሃበና እቲ ምስክር እዚሞ እዛ ህይወት እዚያ አብወዱ አላ እቲ ወድ ዘለዎ ህይወት አለው ወድ ዘይብሉ ህይወት የብሉ ስለዚህ እንታይ ማለት ይዝ አምላክ በወዱ ገሩ ህይወት ስለዘሃበና ንሕና ዝተቀበልና ህይወት ከአምላካዊ ህይወት ስለዝኾነ ተራ ዝኾነ ናይ ህዛብ ህይወት ናይ ህዛብ ናብራ ከነብር ናይ እግዚአብሔር ፈቃድ ወይ ናይ እግዚአብሔር ሐሳብ አይኮን በቃ we have to refuse እዚ ነገር እዚ አውሽጥ አእምሮና አውሽጥ መንፈስና ከአትخላሎ ንርእስናስ በዚ ጻውዒት ዝኽሪ አለና ህይወት አምላክ አውሽጥ ይዘሎ ሰብ ህይወት አምላክ ናይ አምላክ ህይወት ተቀቢለ ስለዚህ ተራ ኾይነ خمالالس አይክእልን እየ ከም ካልኦት ክወጽኻቱ አይክ ሃው አዋጅና ብንጎ ብለይት ብቀት ኾን ዘሎ እዚ ህይወት አምላክ አባያላ እዛ ህይወት አምላክ ድማ ንኻልኦት ንበረኸት ክትከውን
ስለዚህ ተራ ኮይነ ከማላለስ አይከን ህይወት አምላክ ስለስተቀበልካ እቲ ህይወት ድማ ተራ ኮይኑ ዘመላልስ ህይወት አይኮነን ፍረ ዘለዎ ህይወት ኢየሱስ ጎይታይ ኣብ ኤርምያስ 17 እንታይ ብለና መስለኩም እታ ኣብ ወሓዝማይ ዝተተኸለትኦም ክዛረብ ከሎሲ በጊዜ ዋዕስታይ ትገብርኒ ኢሎ አይተንክርኒ እንታይ ማለት እዩ ምንጫናታ ህይወት አምላክ ስለዝኾነሲ ካብ ምፍራይስ እንታይ ትገብርኒ አይተቋርጽን እያ ዋይ ህይወት እቲ ህይወት ኣብኣ ዘሎ ህይወት በተምሳል ናይ ክርስቶስ ተመሲሉ ዘሎ ኣብኣ ዘሎ ህይወት አምላካዊ ህይወት ስለዝኾነ ከተቋርጽ አይትኸኒ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ካ ደጊሙ ኻኢልና ማለት ካብ 1 ክሳዕ 7 ድማ ኢልና ካብ ምፍራይ እንታይ ትኾነ ዋይምጻ ንፋስ ይምጻ በረድ ይምጻ ኣብዛ ዓዲ ዘለኹም ዝኾነ ነገር ይምጻ ካብ ምፍራይ አይተቋርጽ ሕጂ ኩሉ ግዜ ኣብ ተሐሳስባና ከዓቱ ዘለዎ ነገር መንፈሳዊ ነገር መንፈሳዊ ስለዝኾነ ከም ቋንቋ ኩሉ ግዜ በቲ መንፈሳዊ ነገር እንዳተረዳአና ናብቲ ምግላጽ ናብቲ ሐሳብት እንዳዓበና ተዘይከድና ምስኩነታት እንዳሰማማዕና እንዳተጋጨና ኢና ነበር ኩነታት ድኹም ይኻብለካ ህይወት አምላክካ ብርቱዕ ይብለካ ሕጂ አቤላይ ቦታ ይኻዘለኻሲ ሐሳብካስ አበ ያለው ይዝምርኮስ ማለት እጅና አእምሮ እንታይ ውጊ አጽዋር ውግና ንምፍራስ ጽኑዕርታ ብርቱዕ እምበር ስጋው አይኮነን ዝበሉ አበይ ኣብታ አእምሮን ዘሎ ነገር ስለዚህ ኣብዛ አእምሮና ንዘሎ ነገር በብመዓልቱ ዘዝመጽ ነገር እንደሐደስና በብመዓልቱ አእምሮና እንዳለወጥና እንድሕተ ኸይድካ እስኻ ጃያንት ኢኻ ከሕዘካ ዝኽእል ነገር የለን ምክንያቱ ህይወት አምላክ ውሽጥኻ ህይወት አምላክ ስለዘለና ድማ ኣብዛኣተናዮ ስራሕ ኣብዛኣተናዮ ከባቢ ኣብዛኣተናዮ ስፍራ ከተማ በረኸት እግዚአብሔር እንዳገለጽና ንኸይ ምክንያቱ ኣባኻ ዘሎ ህይወት ናይ ላዕሊ ህይወት እዩ ኣባይ ዘሎ ህይወት ስከበል ናይ ላዕሊ ህይወት እዩ ብዛዕባ ክርስቶስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሐዋርያት እንታይ ኢሉ ጴጥሮስ ክምስክር ከሎ ኣብ ምዕራፍ 2 ነቲ ራእሲ ህይወት ቀተልኩም ምሽል እጅ ተቃልቲ አንተ ራእሲ ማለት ያ ማለት አውራ ማለት ይወል ህይወት ሲ ኮንሲስት ኮይኑ ዘሎስ ኣብቲ ናይ ክርስቶስ ህይወት ተወልጠ በኋላ እዚ ንሪኦ ዘለና ህይወት እኮ ካብ አምላክ ዝወፀ ህይወት እኮ ማለት አንተ እኮ ይኮን ካብ አምላክ ዝመፀ እኮ ምንም ኩሉ ምንጭ እኮ አምላክ ንስኻትኩም ግና ኢሉ ሹ ነቲ ራእሲ ህይወት አይገበርኩም ሰቃልኩም ሕጂ እቲ ራእሲ ህይወትካ ኣባኻል እትናይ ኩሉ ህይወት ገዛኢ አረ አሜን ደክሰም ንኩሉ ዝቆጻጸር ጎይታ ሳባኻል ስለዚህ ናይዚ ህይወት እዚ ተኻፋለ ስለዝኾንካሲ እስኻ ዝኣተኻዮ ዝተራኸውን አይክእል ኣሕዋቴ ሓደ ግዜ ነገራት ክኸብደና ከሎ ክንዛረቦ ዝግባአና ነገር እዚ ንምንታይ ኣጽዋር ውግኹም ታይዲሉና አልዕሉ ዝበለና ኮነ ዝኳይ አልዕሉ ምክንያቱ ኣባኻ ህይወት ኣሎ ተራሰብ አይኮንካ እግዚአብሔር ዘሃበካ ህይወት ተራ ህይወት አይኮነን እግዚአብሔር ዘሃበካ ህይወት ናይ ክርስቶስ ህይወት እዩ ስለዚህ ድማ ናብዚ አበዩ ዝብለና በተሐሳስባና እጂ ትምዕባ እቲ ህይወት አለ በምንታይ ግን ዓቢ በተሐሳስባና ዓቢ በመረዳዕና ዓቢ በፍልጠት ከዓና ዓቢ እሲ እቲ ዕቤት በእንታይ ሽሙ ይኮነ ኖ በአእምሮ ይኻ ተዓቢ ኣብ አእምሮኻ ብዛዕባት መንፈሳዊ ዓለም ታይ ትገብር ተዓቢ ኦኬ ብዙሕ ከይበልኩ ካልእቲ ንዕላማ ኢና ተፈጢርና ምዕራፍ 2 ኤፌሶን ንዕላማ ስለተፈጠርና ብኸንቱ ክንመላለስ አይግባአናን ምዕራፍ 2 ቁጥር 10 ኤፌሶን ፍጡራቱናሞ ነታ አምላክ ክንመላለሰሉ ኢሉ ቀደም ዘዳልዎ ሰናይ ግብሪ በክርስቶስ ኢየሱስ ተፈጠርና ኢና እስከ ምሳይ በልወዚ ፍጡራቱናሞ ነታ አምላክ ክንመላለሰሉ ኢሉ ቀደም ዘዳልዎ ሰናይ ግብሪ በክርስቶስ ኢየሱስ ተፈጠርና ኢና ሕጂ ዝገርም ነገርሲ ኣብዚ ኤፌሶን ክዛረብ ከሎስ ብዛዕባ ፍጥረት ምዕራፍ 1 ዘፍጥረት አይኮነን ዛረብ ዘሎ مش ዘፍጥረት አይኮነን ዛረብ ዘፍጥረት አምላክ ንሰፈጠረ مش እዚ ግን ዝዛረብ ዘሎ ብዛዕባ ምንታይ
بزعبا حدش فطرت بزعبا تداغم زتفطره هياو زخونه بكريستوس يسوس تحدث مننتنا سلازي ازي حسكا يزلخا بدحر مدحانكا زلو هيوتسي كال عالم املاخسي كال مسمر الدليلكاي كال مقد بزخت كيد صنيحا اغزيابير نوزي كون مقد خايلو شيفت غير قيرو مالت سلازي اتحدش زتفطره سب كم تعرجت زتفطره سب ايكونن انبابرون اكايدون علامون إذا حدش تفطيرو زلو سب علامو እግዚአብሔር علامو ህይወት አምላክ علامو ሰማያዊው علامه ይስከበሉ ሰማያዊው ስለዚህ علامه ሰማያዊ ስለዝኾነ ኢኻ ዳግም ተፈጢ ኣብቲ ኣብ ገለ ትርጉማት ክገልጾ ከሎሲ በቃ እግዚአብሔር ተጠንቅቁስ ነዚ መገድስ አዳሊዎ ይብለና ነዚ حدش ተፈጠርናሉ መገድስ በቃ ተጠንቅቁ ዘዳለው አይገርምኩም እዚህ እጅ ሐደኳ በክርስቶስ እንተ አዲስ ታይሎ حدش ፍጥረት የሚሽሎ እተ حدش ፍጥረት ሰብካ እንታ ኮይኒ በክርስቶስ ኢየሱስ حدش ሰብ ኮይኑ ምሽ ህጂ ትዝገርመኩም ነገር ነተ حدش ፍጥረትካ حدش ዓላማ ተዋሂቢ حدش ዓላማ ተዋሂቢ ስለዚህ በዘይ ዓላማ ዝኾንካ ሰብ ስለዘይ ኮንካ ተራ ኮይንካ ክትመላለስ በኸንቱ ክትመላለስ ናይ እግዚአብሔር ሐሳብ praise god ኢየሱስ ጎይታይ ስለዚህ ህይወት አምላክ ተቀበልካለኻ ስለዚህ ከንቱ ሆንካ ክትመላለስ አይተኸኒኻ ካልአይ ድማ ዓላማ አምላክ ስለዘለካ ከንቱ ሆንካ ክትመላለስ ስለዚህ ክልተ ነገር ገሊጽናለና ሳልሳይ ድማ ክርስቶስ ድማ በአና خبر ናይ ዝኹሉ መወዳእታን መጠቅለል ድማ እሱ ፊልጵ ምዕራፍ 1 ጳውሎስ ዝበሎ ቃል ፊልጵ ጳውሎስ ተዛረበ ቃል ከም ዝብለና 1:10 እንታይሉ እዚ ድማ ቁጥር 19 እዚ ድማ በጸሎትኩምን በደገፍ መንፈስ ኢየሱስ ክርስቶስን ንመድኃኔ ከም ዝኸውን እፈልጥ ኣለኹ ንዓይ ህይወተይ ክርስቶስ እዩ ምሟቱን ረብሓይሞ ከም ተሃረርታይን ተስፋይን በገለ ከይሓፍር ከም ትኹል ሰዕ ሕጁን ብትብዓዳ بهوت انت خوينو ويس بموت كريستوس بالسقاي انت خبر كخبر بقى the ultimate goal انتي بزي عمود اتاس كريستوس بعنا خبر له انت خونني سب نيدكاتا خونك ولا حد يطعمك وانا نجر كريستوس اب هيوتك خبر له بير اتذهبك هيوت مستذهبك علامه كقاطم كله كريستوس بقى هاي خبر ارامين دخسم نت خميك خبر أملاك مسلكم اتن ذهبك هيوت كتحزو خلقه مست علامه ختقاط مخلقه ملؤ سبتكم أملاك كريستوس كخبر الكامل انتي لكم اتزحزك هيوت ذهبك هيوت حسكا دوك تبلكلقه مستسو ذهبك علامه دما ختقاط مخلقه هيوت كان ابرخه من مللاسكا ملؤ سبتكم هجي نو بكريستوس كم زو خوينا لنا اندحري علامانا اندحر زين فصم تخوينا كن انتينا نخون مسلكا نرئسنا طراي نفتو سبات نخون مال ات بخريستوس زخوننا ነገር ፈሊጥና ንዑ ሒዝና ንዑ አውጪና ንዑ ገሊጽና ንኻልኦት ነተስተጸዋዕናሉ ዓላማ ድማ ክንለቆ እንድሕር ጀሚርና ንብዙሓት ድማ ንበረኻት ንኾን ማለት እዩ ስለዚህ ዓላማ አምላኽ ኣለካ ህይወት አምላኽ ኣለካ አሞዳታ ድማ ክርስቶስ ድማ ባኻ خبر ማለት ስለዚህ ሕጂ ዝብሎም ዘሎ ነዞም ሰብዚኦም በኸንቱ ከይትማላለሱ ንምንታይ ህይወት አምላክ ስለዘለኩ ንምንታይ ዓላማ አምላክ ስለዘለኩ ሳልሳይ ድማ ክርስቶስ ባኹም ከخبر ስለዘሎ ሎሚ ዝጭክን ሰባሎ ደምሰ በዚ ቃል እዚ ህይወተይ በትኔ አምላክ ስራሕ በትኔ አምላክ ጸጋ በትኔ አምላክ ክብሪ በዚ ነገር እዚ ዋጋ ዓዳጋ ከይገበርኩ ህይወተይ ክቅጽል ይዝብልሰብ አሜን ይሆናልና ዶ ጎይታ ይባረክ እንታይሉ ሞዳታ ሽዑ ختقلሎ خሎ እዚ ሐሳብ እዚ አሞዳታ ከምዚሉ ንስኻትኩም ግና
ንክርስቶስ ከም ዝጌርኩም ኣይተማሃርኩም ወንስ በለ እቲ ሓቂ ኣብ ኢየሱስ ከም ዘላ ሰሚዕኹማ ኣብኡ እንተማሃርኩም እንተኾንኩምሲ ነቲ ቀደም እተመላለስኩምሉ ብትምኒት ስሕተት ዘጥፍእስ ኣረጊት ሰብ ቀንጢትኩም በቲ ናይ ኣእምሮኹም መንፈስ ክትሕደሱ እሞ ኢሉ ማለት ስለዚ መወዳእታ ሓሳብ እንታይ ይመስለኩም እቲ ናይ ዝኹሉ ክንብሎ ዝጸንሐና ሓሳብ ኣእምሮናስ ክሕደስ ኣሎ በቃ ነዚ ህይወት እዚ ክነንጸባርቆ ኣብዚ ዕላማ ዝኽነበርሲ ኣእምሮናሲ ተኾናሎ ክሕደስ ኣሎ ኣእምሮ ዝተሓደሰ ሰብ ህይወት ኣምላኽ ብኡ ይገለጽ ኣእምሮ ዝተሓደሰ ሰብ ዕላማ ኣምላኽ ብኡ ይገለጽ ማለት ስለዚ ሓንቲ ነገር ከነግረኩም ዝደሊ ቃል እግዚአብሔር እንዲሁ ኣእምሮ ሰብ ዝልውጥ ኣእምሮ ሰብ ዘናግፍ ኣእምሮ ሰብ ዝሕድስ ሎሚ ምስ ቃል እግዚአብሔር ዘለና ህይወት ኣበርቲዕና ክንውስኸሉ ክንከላለን ኣበርቲዕና ክንቅጽለሉ ክንከል ኣበርቲዕና ክንዕብዮ ክንከላለን ንምንታይ ህይወት ኣምላኽ ብኡ ስለ ዝግለጽ ማለት ስለዚ ኩሉ ግዜ ኣእምሮና ብቃል ኣምላኽ እንዳተሓደሰ እንድሕር ተኸይዱ እቲ ኣባና ዘሎ ህይወት ኣምላኽ ድማ እንዳተገልጸ መጽ እቲ እግዚአብሔር ኣባይ ዘሎ ኣባኻትኩም ኣባና ዘሎ ዕላማ ድማ እንዳተፈጸመ ይኸይድ ሓደ ነገር ክነስተውዕሎ ዝግባአና እግዚአብሔር ጎደሎ ህይወት ኣይሃበና እግዚአብሔር እንታይ ዓይነት ህይወት ይብና ሙሉ ህይወት ኢየሱስ ጎይታ ኩላና አንተሲን እንጽሊና ክብርን ጎይታ ይኹን ክብርን ጎይታ ይኹን እስከ ኩላና ኣዳውና ልዕልና እንጽሊና እስከ ንጸሊ በዚ ህይወት እዚ በቃ እቲ ምስቲ ኣብ ጎንና ዘሎ ኩላና እንዳተደጋገፍና ንጸሊ በቃ እግዚአብሔር ናብ ዝሓሸ ምግላጽ እትወኒ ናብ ዝሓሸ ምግላጽ ቃልካ እትወኒ ናብ ዝሓሸ ምግላጽ ምስጢራትካ እትወኒ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘኸተማ እዚኣ ንፈውስን ንበረኸትን ይኹን ህይወተይ ናተይ ህይወት ለሚዑ ንኻልኦት ድማ ንልምዓት ዝኸውን ሰብ ንበረኸት ዝኸውን ሰብ ይኹን እንዳበልና ኣፍና ኸፊትና ክንጽሊና ኩላና በዚ ቃል እዚ ተተሓይዝና ክንጽሊና ኢየሱስ ጎይታ ተተሓይዝኩም ኩልኩም ጸልዩ በቃ ተተሓይዝና ንጸሊ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጸሊ ክብርን ጎይታ ይኹን መንፈሳዊ ጽምዓትና ይወስኽ መንፈሳዊ ቅንዓትና ይበራበር ጸጋ እግዚአብሔር ብውሽጥና መመሊሱ ይቀጻጸል በኢየሱስ ክርስቶስ ያውስም ጸልዩ ነትብጎንኩም ዘሎ ሰብ ጸልዩ በቃ ናይ እግዚአብሔር ጽምዓት ናይ እግዚአብሔር ቅንዓት ንውሽጡ ይተንከፍ ህይወት እግዚአብሔር አባኻሎ በሉ ህይወት እግዚአብሔር አባኻሎ በሉ በቃ ደጋግምኩም ህይወት እግዚአብሔር አባኻሎ ንስኻ ተራሰብ አይኮንካን ንስኺ ተራሰብ አይኮንከን ህይወት እግዚአብሔር አባኻሎ ህይወት እግዚአብሔር አባኻሎ እስኻ ብዛ ምድር እዚኣ ዘለኻ ህይወት እግዚአብሔር ክትገልጽ ኢኻ ዓላማ እግዚአብሔር ክትገልጽ ኢኻ ጸጋ እግዚአብሔር ክትገልጽ ኢኻ ክብር እግዚአብሔር ክትገልጽ ኢኻ ንስኻ ንውድቀት አይተመደብካን ንጥፋት አይተመደብካን ንኸሳራ አይተመደብካን ንስኻ ንዓወት ኢኻ ተመዲብካ ንዓወት ኢኻ ተመዲብኪ ንዓወት ኢኻ ተመዲብካ ንዓወት ኢኻ ተመዲብኪ ንዓወት ኢኻ ተመዲብካ ብሽም ኢየሱስ አውጁ ኢየሱስ ጎይታ አውጁ ተዛረቡ ናይ እግዚአብሔር መንፈስ ናይ እግዚአብሔር ጸጋ በኢየሱስ ክርስቶስ ያው ስም እግዚአብሔር አብዝ ጉባኤ ዝተንቀሳቀስ ብሽም ኢየሱስ ተንቀሳቀስ ብሽም ኢየሱስ ተንቀሳቀስ ንብላለና ሰባት ይፈወሱ ሰባት ይናገፉ ሰባት ይለወጡ ሰባት ይተሱ ሰባት እግዚአብሔር ይተንከፉ በህላውነትካ በኢየሱስ ስም በህላውነትካ ይተንከፉ ሃሌሉያ ህይወት እግዚአብሔር አባኸሎ ህይወት እግዚአብሔር አባኻ አሎ ንስኻ ተራሰብ አይኮንካን ንስኺ ተራሰብ አይኮንክን ናይ እግዚአብሔር ህይወት ዝተቀመጠክ ሰብ ኢኺ ኣብዛ ምድር እዚኣ ዓላማ ኣለኪ እስከ ዓዊልኩም ዓላማ አለን እስከበሉ እግዚአብሔር ዝሃበኒ ዓላማ አለኒ ኣብዛ ምድር እዚኣ ክብር እግዚአብሔር ክገልጽ እግዚአብሔር ህይወት ናቱ ሂብኒ ህይወት ናቱ አባይ ስለዘሎ ህይወተይ ኣብ ጸጽባህ እንዳበርተዐት እንዳለምለመት እንዳጠሐሰት ክትከይድ እያ ህይወተይ ንውድቀት አይተመደበን ህይወተይ ንዓወት ተመዲቡ ስለዚህ ድማ በዚ ተሪፉ ዘሎ ዘመነይ ዓላማ እግዚአብሔር ጥራይ ከገልግል ናይ እግዚአብሔር ዓላማ ጥራይ በህይወተይ ክግለጽ
نخلو كيزي زبل علي اندات عالخو اندات فلخو قد اكزيابير انداد لخو قالو انداد لخو اندات لخو بمنفس قدس اندات قصاص لخو عبزا مدرزيا هيوات كريستوس بهيوتي كجلتي علامة كريستوس بهيوتي كجلتي أنا بكريستوس يسوس ترى سباي كونكم نعلامة يتمدبه نخبور نجار يتمدبه نسماو نجار يتمدبه هاللويا يسوس قويتاي هاللويا اسكا قصيلنا دما هنصلينا كلنا داونا علينا عينتنا عميتنا هنصلينا مصحف قدس كم زبلو انه تمعلت مدحان حجي يبلنا مدحان دما بكريستوس تراي بخالينا هيوت زهب كريستوس بكريستوس بمؤمن تراي مدحان زركبمو عمنغونا قال حدش تسبنتلو كريستوس يسوس كم نايقل مدحانيهم زي تقبلوا إذا خبرت أوعيت بزادة غزي قرب دلي زخوانا سابن تلو دما يأداو يرين حبيرنا دما خنصلينا هاليلويا اسكا كلنا نتصلبك أداو نحفا بينا عينتنا عميتنا نراخب اسكا مزلعول مزل نهيوت نقوس نهيوت رئيس زخوانا بك زفوس زلوت هاليلويا تانا عاقا زرفلا معالتي بارك الله إنا بنكو تكون بيتي تكون
قويتا يبارك اتقال ما أخلنا فسيس اللهم كلنا مثل سمعنا قلب بأمنتنا تسمع معنا نصلي بارس حواتي نسقاهم قدسن هياون ناملاخ بهزبلن غيركم كتقربوا بمحرة أملاخ معدكم اللهم زغاتنا منفساوي تنامرو منفساوي أقرقلوتكم يو اتسناين ملوئن بهزبلن فقان أملاخ انتاي بغانو غتفلتوسي بمحداس حسابكم تلوتكم بر نزع لمزي آيتم صلو اسكي أمري حدث إلكم تصليو أمرو تحدث سم اتزتردو منفساوي مردع كنبر يخلي أمرو زي تحدث سبكا نتعملغ زعقنا هيوت استردنا حقي النبرو تسقبينا مالتي سلازي أمرو محدث بطعما قداسي ما اسكي رأسنا حزنا أمرو حدث ويتا بفلطتك قالك حدث بمنفس قدوس حدث مس فلطتك زتصلا زبله كله نعرتات يفرس كاب أمرو يبلو هاللويا هيوتاي نقص على خير منتي هيوتاي فلورش كقبر منتي ناتك هيوت ناقلسكو خير منتي نخبر خازو على هيوت كونا منتي على ما غازل لنسب كوان منتي هاللويا هاللويا thank you نقرأي نقص على يغير قويتا أمري حدث بلو هاللويا Thank you, Lord. እግዚአብሔር ስለሳሉ እቲን ዓይት ገብሩ ተአምራቶ ከነግሬ ተዛረበ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ እግዚአብሔር ስለሳሉ እቲን ዓይት ገበሩ ሳምራቱ ከነግሬ ተዛረበ ከውርዮዬን ሁሉ ሰናያቱ የዘምር ክዕል ሁሉ ሕታታተይ መሊስዋ ዕንቅል ዕንቅሊተይ የትልዎ ካብኡ ተዘይከውንሲ ብኡ ተዘይከውንሲ ካማይ ካብኡ ተዘይከውንሲ ብኡ ተዘይከውንሲ አምላክ ኣብ ህይወትና ስለ ዝገበሮ ኩሉ ጽቡቕ ነገር ሽሙ ይባረክ ብሓቂ እግዚኣብሔር ኣብ ህይወትና መዓልቲ መዓልቲ every time every minute every microsecond ስለ ዝገብረልና ኩሉ ሰናይ ነገር ሽሙ ይባረክ በዚ ዝሰማዕናዮ ቃል ብኡ ልብና ይመላእ ብኡ ንሕሰብ ብኡ ንጸሊ ብኡ ንዛረብ ብኡ ድማ ንወስን ትርጉም አምላክ ድማ ከም ቃሉ ምሳና እግዚአብሔር ይባረክ ክብር አምላክ ይሁን እግዚአብሔር ይባርክኩምን ይሐልኩምን እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም ሰላሙ ድማ ይሃብኩም በዝሎም ማዓንቲ ድሰማዕኹሞ ቃል በኢየሱስ ክርስቶስ ዘለዓለማዊ ክብር ስም ናብቲ ዝተረኣየልኩም ናብ ወኣንፊትኩም ክትከዱ ምእንቲ እዚ ቃል እዚ ምስ መንፈስኩም ብምሕባር ሓይሉ ኮይኑ ከጓዓዘኩም ብሽም ኢየሱስ ይምረቀኩም ኣለኹ أجاركم أبرغتي يرجع صلاتهم بحد من قد يمسوا بشو عت من قد خاني يبتنوا سلامكم وحزي يخون إذا صومن إزي نايك زيابير نجار تمكرلو صومن خونه لكم بيسوع كريستوس سم يبارككم الله بيتكم يبارك تحسكم يبارك تعناكم يبارك ولدكم يبارك كل انتناهم تبارككم نبركتكم ويتاي بارككم بروح سنبت سلام